أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. اللهم فقهنا في الدين وعلمنا التأويل وارزقنا الإخلاص والعمل يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئەبۇ ئەلى نىزامىددىن ئەش-شاشى رەھىمەھۇللاھ يازغان خەمسىن ناملىق، خەمسىن دەپ ئىسمى بار، ئۇسۇلۇش شاشى دېگەن ئىسىم بىلەن مەشھۇر بولغان بۇ قىسقىچە مۇختەسەر ئۇسۇل كىتابىنىڭ فصل فيما يترك به حقائق الألفاظ، يەنى لەپىزلەرنىڭ ھەقىقەتلىرى تەرك ئېتىلىدىغان شەيئىلەر ھەققىدە دېگەن بىر پەسىلگە كەلدۇق. ئەمدى بىز بۇ دەرسكە كىرىشتىن ئاۋۋال بىر ئاز مۇقەددىمە سۆزلىشىمىز كېرەك. ئەلۋەتتە، بۇ كىتاب ھازىر مۇشۇ باب بىلەن بۇنىڭ ئالدىنقى بابنىڭ ئالاقىسى بارمۇ دېسەڭلار، ھېچقانداق ئالاقىسى يوق. ئەمما ئالدىدا ئەقسام ۋادىھۇد دالالە، خەفىيۇد دالالە دېگەن مۇتەقابىلات سەككىز قىسىمنى ئوقۇپ ئۆتتۇق. بۇ ئۈچىنچى نېمە بولغان، ئۈچىنچى تەقسىم بولغان. ۋۇجۇھۇ ئەل بايان. ئەمدى ئەسلى ماۋۇ بۇ بۈگۈنكى بۇ مەبھەس ئىككىنچى تەقسىمنىڭ مەبھىسى. يەنى ھەقىقە ۋەل مەجاز. ھەقىقە ۋەل مەجازنىڭ مەبھىسى. خۇددى، مەسىلەن، تېلېفون. تېلېفوندىكى ئايفوننىڭ، ئايفون 1دىن ئايفون 2 ياخشى چىققاندەك، قانچە كېيىن چىققانلىرى ئالدى چىققاندىن ياخشى چىققاندەك، كىتابلارنىڭمۇ قانچە كېيىن يېزىلغانلىرى ھەممىسى ئالدىنقىدىن ساۋاق ئېلىپ، تەنقىھ قىلىپ، تەھزىب قىلىپ، تەرتىپ قىلىپ ياخشى يېزىلىدۇ. ئەمدى ما كىتابنى بىز ئۆتكەن دېگەن ۋاقتىمىزدا بىر رىۋايەتتە ھىجرىيەنىڭ 344-يىلى مۇسەننىپى ۋاپات بولغان دېسەك، يەنە بىر رىۋايەتتە 6-ئەسىر، 7-ئەسىردە ئۆتكەن. بۇندا ئىختىلاپ بار دېگەن بىر سۆزنى ئېيتىپ كەتكەن ئىدۇق. مۇشۇ بۇ تەرتىپاتلارنىڭكى ياخشى تەرتىپلەنمىگەنلىكىنىڭ ئۆزى نېمىنى كۆرسىتىدۇ دېسە، بۇ كىتابنى يازغۇچىنىڭ تارىخى ھىجرىيە 344-يىلدا ئۆتكەنلىكى چىقىپ تۇرىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇ ۋاقىتتا كىتابنىڭكى تەرتىپلەش، ئۇنى بىر تەنقىھ قىلىپ، ياخشى شەرتلەرگە تۇرغۇزۇپ، مەزمۇنلارنى بىرسى-بىرسىگە تەرتىپ بويىچە تۇرغۇزۇش مۇھىم ئەمەس، بەلكى پۇرۇئتىن، يەنى ھەنەفىيلەرنىڭ قائىدىسى بويىچە بىزنىڭكى فىقھىدىكى پۇرۇئ مەسىلىلەردىن ئۇسۇل مەسىلىلەرنى ئېلىش ئىدى. ئۇلارنىڭ ئىشى بۇ ئىدى. شۇنىڭ ئۈچۈن ئۇسۇل شاشىگە قارايدىغان بولساڭلار، بۇ يەردە بىزگە مىساللارنى بەك كۆپ بېرىدۇ. خۇددى ياخشى دىققەت قىلمىساڭلار، سىلەر ئۇسۇل قائىدىنى ئۇنتۇپ، نېمىگە كېتىسىلەر؟ فىقھىي مەسىلىلەرگە كېتىپ قالىسىلەر. ئەسلى ئۇسۇل فىقھىنىڭكى ماۋزۇئى ئۇ ئەمەس. ئۇسۇل فىقھىدا، مەسىلەن، شافىئىيلارنىڭكى فىقھىي كىتابلىرىغا قارىساڭلار، ھەتتا بىرەر مىسالنى كۆرمەيسىلەر. مىسالنى بەرمەيدۇ، بىر قانچە ئاز بېرىدۇ. نېمىشقا؟ ئۇلارغا مىسال كېرەك ئەمەس. ئۇسۇلنى چۈشەنسە بولدى. ئۇسۇل بويىچە مېڭىۋېرىدۇ. ھەتتا فۇرۇققا ئۇدۇل كەلسىمۇ، كەلمىسىمۇ. لېكىن ھەنەفىيلەرنىڭكى ئۇسۇلى ئۇنىڭغا ئوخشىمايدۇ. ھەنەفىيلەرنىڭ ئۇسۇلى نېمىدىن، فۇرۇقلاردىن ئېلىنغان بولغاچقا، چۈنكى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىپە ئۆزى ئۆز ئالدىغا بىر ئۇسۇل كىتاب يازمىغانلىقى ئۈچۈن، ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەدتىن ئۇسۇل كىتاب كەلمىگەنلىكى ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن ئۇسۇل فىقھىي كىتابىنىڭ ئۇسۇلىنى كېيىنكى ئالىملار ھەممىسى فۇرۇقتىن ئالغانلىقى ئۈچۈن، شۇڭا چوقۇم بۇ فۇرۇققا ئۇدۇل كېلىشى كېرەك ئۇسۇل. ئەمدى ماۋۇ مۇسەننىپنىڭكىمۇ نېمىسى، دىققىتى شۇ ئۇسۇلدىن فۇرۇقنى ئېلىشتا. ھەممە مەزمۇننى سالدى، يەنى مەلۇماتلار بەك ياخشى. بۇنىڭ ئىچىدىكى مەلۇماتلار خېلى-خېلى چوڭ كىتابلاردا چىقمايدىغان ياخشى مەلۇماتلار بار، لېكىن تەرتىپ قىلىش جەھەتتە بىر ئاز ئىلگىرى كېيىنلىك بار. ماۋۇ بىرىنچى مەزمۇن. ئەسلى بۇ قائىدە بويىچە نېمىدىن كېلىشى كېرەك؟ ئۈچىنچى تەقسىمدىن بۇرۇن، يەنى مەجاز، ھەقىقەت مەجازنىڭ ئاخىرىغا كېلىشى كېرەك ئىدى. ماۋۇ بىر بولدى. ئىككىنچىسى ئەمدى مۇسەننىپ مانا شۇ بۇ مەبھەستە بىزدە ئۆتكەنكى دەرسىمىزدە ھەقىقەت دېگەننى بىز ئۈچكە بۆلگەن ئىدۇق. ئېسىڭلار بولۇشى مۇمكىن. ھەقىقەتنى ئۈچكە بۆلگەن ئىدى. بىرى ھەقىقە مۇتەئەززىرە. مۇتەئەززىرە، مۇتەئەسسىرە. يەنە بىرى ھەقىقە مەھجۇرە، يەنە بىرى ھەقىقە مۇستەئمەلە دەپ ئۈچكە بۆلگەن. ئەمدى مۇشۇ ھەقىقەتنىڭكى ھەقىقە مۇتەئەززىرە، خۇددى مەن ما قازاندىن يېمەيمەن دەپ قىلسام ئىسسى دېگەندەك دېگەن ئىدى مەسىلەن، قازاندىن يېيىش مۇمكىن ئەمەس دەپ. ھەقىقە مۇتەئەززىرە دېگىنى يەنى قىلغىلى بولمايدىغان ئىش. يا بەك قىيىن، تەس قىلغىلى بولىدىغان، يا قىلغىلى بولمايدىغان ئىشلار. ھەقىقە. شۇ سەۋەبتىن مەجازغا ئۆرۈلۈپ كەتكەن. ھەقىقە مەھجۇرە دېگەن قىلىش مۇمكىن، لېكىن كىشىلەر ئۇنى ئىشلەتمىگەن. مەسىلەن، مەن لا ئەدەئۇ قەدەمى ئەلا دارى فۇلان دېسە، مەن پالاننىڭ ھويلىسىغا قەدەم باسمايمەن دېسە، بۇ ئايىغىنى شۇ يەرگە بېسىشنى كىشىلەر ئىرادە قىلمايدۇ. يەنى لا ئەدخۇلۇ دېگەندىن مەجازغا، مەجاز مۇتەئارىپ بولۇپ كەتكەن. مەجاز مۇستەئمەلە دېگىنى، مەجاز مۇتەئەززىرە بولمىغان، مەجاز مەھجۇرە بولمىغان نېمە؟ ھەقىقە. نېمە؟ ھەقىقە مۇستەئمەلە دېگىنى، ھەقىقە مۇتەئەززىرە بولمىغان، ھەقىقە مەھجۇرە بولمىغانلىرى. ئۇنىڭ كەينىدىن بىزگە مەجاز مۇتەئارىپ دەپ بىرنى سۆزلىدى. مەجاز مۇتەئارىپ دېگەن ئاينداق ئومۇملىشىپ كەتكەن، ئومۇملىشىپ، ھەتتا ھەقىقەت ئۇنتۇلۇپ كەتكەن، تاس قالغان دەرىجىدە مۇنداق مەجازلار. ئان بىر ئومۇمىي قائىدىنى سۆزلىگەن. ئەگەر ھەقىقەتكە ئەمەل قىلىش مۇمكىن بولسا، مەجازغا ئەمەل قىلىنمايدۇ دېگەن بىر ئومۇمىي قائىدىنى سۆزلىگەن. ئەمدى بىزدە بىر ھەقىقە مۇستەئمەلە بار، بىر مەجاز مۇتەئارىپ بار. مۇنداق گەپ قالغاندىچۇ دېسە، ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفىنىڭ مەزھىپىدە نېمە دېگەن؟ يەنى ھەقىقە مۇستەئمەلەگە ئەمەل قىلىنىدۇ دېگەن. ئىمامەين ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد مۇنداق ئەھۋالدا ھەقىقە مەجاز مۇتەئارىپكە ئەمەل قىلىنىدۇ ياكى بىتەرىق ئومۇمۇل مەجازغا ئەمەل قىلىنىدۇ دېگەن. ئومۇمۇل مەجاز دېگەننى مۇ چۈشەندۈرۈپ بەرگەن، چوقۇم چۈشىنىسىلەر. ئومۇمۇل مەجازنى چۈشەندىڭلار. ئومۇمۇل مەجاز دېگەن ھەقىقەت شۇ مەجازنىڭ پەردلىرىدىن بىر پەرد بولىدىغان، بۇنىڭكى دەرس ئىلگىرى ئۆتكەن. ئەمدى مەجاز مۇتەئارىپ بولاپ قاپ قالسا، ئىمامەيننىڭ كۆز قارىشىدا مەجاز مۇتەئارىپ ئىرادە قىلىنىدۇ دەيدۇ. بۇ مەسىلىلەرنى ئوقۇپ ئۆتۈپ بولغان ئىدۇق. بىزدە مەجاز بىلەن ھەقىقەت جەم كەلمەيدۇ. پەقەت ئومۇمۇل مەجاز بىلەنلا جەم كەپ قالىدۇ دېگەن بۇ قائىدىلەرنى ئوقۇپ ئۆتتۇق. ئەمدى بۈگۈنكى ما دەرسىمىزدە بىزگە ئىمام شاشى بىر يېڭى بىر مەزمۇننى بەرمەكچى. بۇ بەرمەكچى بولغان مەزمۇن بولسا، بەزىدە ھەقىقەت مۇتەئەززىرە بولماي، ھەقىقە مەھجۇرە بولماي، ھەقىقە مۇستەئمەلە بولۇپ، لېكىن بەزى ئەھۋاللاردا مەجازغا ئۆتۈشى شەرت ئەمەس. مەجازغا ئۆتمىسە ھەم ھەقىقە قاسىرە ھەم بولالايدۇ. مەجاز ئەمەس، لېكىن ھەقىقە قاسىرە دەپ يەنە بىر نەرسە بار دەپ، دېمەك، بىزگە ھەقىقەتنى يەنە بىر جەھەتتىن ئىككىگە بۆلۈۋاتىدۇ. بىرى ھەقىقە كامىلە، ھەقىقە قاسىرە. خۇددى مەجاز مۇتەئارىپ، مەجاز غەيرىي مۇتەئارىپ بولغاندەك، ھەقىقە كامىلە، ھەقىقە قاسىرە دەپ ئىككىگە بۆلمەكچى بولۇۋاتىدۇ. لېكىن بۇ مۇسەننىپنىڭكى بىر كۆز قارىشى ئەمدى. ئەمەلىيەتتىچۇ دېسەڭلار، بۇ مەجازغا تەۋە. ئوبدان قارايدىغان بولساق، مۇشۇ بىزگە بۈگۈن سۆزلەپ بەرگەن ئىشنىڭ ھەممىسى مەجاز. مەجاز دېگەن قانداق نەرسە؟ ھەقىقەت دېگەن ما ۋۇدىئە، يەنى ئىستىمالۇل لەفزى لىما ۋۇدىئە لەھ. ھەقىقە. مەجاز دېگەنچۇ ئىستىمالۇل لەفزى لىغەيرى ما ۋۇدىئە لەھ، نېمە، لىقەرائىن، مەسىلەن. ئەمدى بىز ھەقىقە قاسىرە دېگەن، مەسىلەن، بىر ئومۇمىي بىر سۆزنىڭ، ئام بىر سۆزنىڭكى بىر بۆلىكىنى ئىرادە قىلىپ، قالغان بۆلىكىنى چىقىرىۋاتساق، نېمە قالغان بولىدۇ؟ مۇشۇ ھەقىقە قاسىرە بولىدۇ. بۇ ئەمەلىيەتتە قارايدىغان بولساق، بۇ مەجاز بۇ. مەسىلەن، مەجازنىڭ ئالاقىلىرىدىن بىرى ئىتلاقۇل كۇل، ئىرادەتۇل جۇز دەپ بىرسى بار، مەسىلەن. ئىتلاقۇل كۇل، پۈتۈننى سۆزلەپ، پارچىنى ئىرادە قىلىش دېگەن باب مەجازدىن بابىدىن. بۇ ئەسلى بىر مەجاز، لېكىن ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا بۇنى بىر ھەقىقە قاسىرە دەپ ئىسىم قويۇپتۇ. بولمىسا، بۇنى مەجاز دەپ چۈشەنسەڭلار بولۇۋېرىدۇ. چۈنكى كېيىنكى مۇھەققىق ئالىملار بۇنى مۇنداق ئايرىمىغان. بۇنى ئاندىن ھەقىقە قاسىرە دەپ ئايرىمىغانلىقى ئۈچۈن، بۇلار بىزنى مەجازنىڭ بابىدا كەلتۈرۈپ، نۇرۇل ئەنۋارنى ئوقۇساڭلار ئىنشائاللا كېلىدۇ. تەپسىلىي كېلىدۇ. ئۇنىڭدا ئاندا ئايرىم كەلتۈرمىگەن، بۇنى ھەقىقە قاسىرە ئايرىۋەتمىگەن. ئەمدى ئۈچىنچى مەزمۇن، ئاخىرقى بۇ دەرسنىڭ ئاساسىي مەزمۇنى. ئەمدى بۇ مەباھىسۇل ئەلفاز، بىز ھازىر ئوقۇۋاتقىنىمىز ھەممىسى مەباھىسۇل ئەلفاز. مەباھىسۇل ئەلفاز بولغاندىن كېيىن، ھەقىقەتلەر قانداق يەرلەردە تەرك ئېتىلىدۇ؟ ئەمدى ھەقىقىي مۇستەئمەل ئىكەن. بۇنداق ھەقىقىي مۇستەئمەل بولۇپ قالغاندا قانداق يەرلەردە تەرك ئېتىلىدۇ دېسە، بەش خىل يول بىلەن ھەقىقەت تەرك ئېتىلىدۇ. بىرىنچىسى، بدلالة العرف. ئۆرپ-ئادەت، يەنى بىر ئۆرپ دېگىنىمىز بۇ يەردىكى ئۆرپ لۇغەۋى. ئۆرپ لۇغەۋى، يەنى بىر يۇرتتىكى ئادەملەر نورمال بىر تىلنى قوللانغان، شىۋىش. شىۋىش دەپ قويىمىز. نورمال بىر تىلنى قوللانغان بولسا، ئەدەبىي تىل باشقا، لېكىن بۇنى ئىشلىتىۋاتقان تىلى شۇ مەلۇم بىر تىلغا نىشان قىلىپ كۆزلەۋاتقان بولسا، شۇنىڭ دالالىتى بىلەنمۇ سۆزنىڭ ھەقىقەت مەنىسى تاشلىنىپ، شۇلارنىڭ ئادەتتە قوللىنىپ كېلىۋاتقان يەرلىك شىۋىشى دالالەت قىلغان سۆز ئىرادە قىلىنىدۇ. مۇشۇنى مۇسەننىپ بىزگە ھەقىقەت قاسىرە دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ. مەسىلەن، بىر ئادەم مەن كاللا يېمەيمەن دەپ قەسەم ئىچىپتۇ. لا ئەكۇلۇ رەئسەن دەپ. كاللا يېمەيمەن دەپ، رەئس دەپ. بۇ رەئس دېگەن گەپ ئەسلى ھەقىقەت مەنىسى رەئس مۇتلەق. ھەممە نەرسىنىڭ بېشى. قوي، كالا، قۇشقاچ، كەپتەر، ھەممە نەرسىنىڭ بېشىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن ھەقىقەت مەنىسى مانا مۇشۇ. ئەمدى ئۆرپ-ئادەتتە كىشىلەر رەئس دېگەن سۆزنى مەن كاللا يېمەيمەن دېگەن گەپنى قانداق سۆزگە ئىشلىتىدۇ دېسە، يا قوي، كالىنىڭ كاللىسى ئىشلىتىدۇ. قۇشقاچ، كەپتەر، ئۇ بۇ دېگەن باشقا ھايۋاناتلارنىڭ كاللىسىنى، بېلىق دېگەنلەرنىڭ كاللىسىنى ئىرادە قىلمايدۇ نورمالدا. شۇنداق بولغاندىكىن مانا مۇشۇ ئۆرپنىڭ دالالىتى بىلەنلا رەئس دېگەن سۆز نېمىگە چۈشىدۇ دېسەڭلار، ھەقىقىتى ئام، ئومۇم، ھەقىقىتى ئام بولغاندىكىن بۇ خاسلىشىپ، مەلۇم بىر بۆلەككە خاسلىشىپ، پەقەت قوي كالىنىڭكىگىلا قېلىپ قالىدۇ. قالغان نەرسىگە، ئەگەر بىر ئادەم باشقا نەرسىلەرنىڭ كاللىسىنى يېگەن بولسا، قەسىمخانىسى بولمايدۇ. ئىككىنچى تۈر بولسا، ھەقىقەت قانداق چاغدا تەرك ئېتىلىدۇ دېسەڭلار، بدلالة نفس، يەنى بدلالة من نفس الكلام دەيدۇ. سۆزنىڭ، كالامنىڭ ئۆزىدە بولغان بىر دالالەت. دېگەن گەپ، يەنى سۆزنىڭكى نېمىسىگە قارايسىلەر؟ قۇرۇلۇشىغا. يەنى مەخرەجىل ئىشتىقاققا قارايسىلەر. مەخرەجىل ئىشتىقاق. سۆزنىڭكى ھەرپلىرىگە قارايسىلەر. شۇ سۆزنىڭكى قۇرۇلمىسىدا، شۇنىڭ قۇرۇلمىسىنىڭ ئۆزىدىن چىقىپ تۇرغان بىر مەنە بىزگە كېلىپ تۇرىدۇ. سۆزنىڭ ئۆزىدە بار. مەسىلەن، بىر ئادەم كل مملوك لي حر دېگەن بولسا، كل مملوك لي فهو حر دېگەن بولسا، مېنىڭ مەملۇك قۇلۇمنىڭ ھەممىسى ئازاد دېگەن بولسا، ئەسلى مەملۇك دېگەن گەپ مېنىڭ قۇلۇمنىڭ ھەممىسى ئازاد دېگەن گەپ. كل عبدي دېگەن گەپ. مۇنداق كاللىمىزدا زاھىر مەنىسى. لېكىن شۇنداق ئوبدان چوڭقۇر قارايدىغان بولساق، مەملۇك دېگەندىكى مەئخەزۇل ئىشتىقاققا قارايدىغان بولساق، مەلەكە يەملىكۇ مەملۇكۇن مەسدەر. يەنى، دېمەك، بۇ مەملۇك دېگەن سۆز مەملۇكۇن يەدەن ۋە رەقەبەتەن. يەنى گەدەن جەھەتتىن ۋە قول جەھەتتىن ئىككىلىسىگە ئىگە بولۇنغان قۇل. يەنى 100% قۇل دېگەن بولىدىكەن دېگەن سۆز مەملۇك دېگەن سۆزنىڭ ئۆزىدىن چىقتى. ئانداق بولغاندىكىن، بۇنىڭكى مۇكاتەب قۇلىسى ئازاد بولمايدۇ. نېمىشقا؟ مۇكاتەب قۇلىسى مەملۇكۇن رەقەبەتەن، لا يەدەن. مۇكاتەب قۇلنىڭكى تاپقان پۇلىسى، يەنى رەقەبەتەن دېگىنى قۇللۇقى. يەدەن دېگىنىچۇ ئۇنىڭ كەسىبى. تاپقان پۇللىرى مۇكاتەبنىڭ ئۆزىنىڭ. لېكىن گەدىنى كىمنىڭ قولىدا؟ خوجايىننىڭ قولىدا. مۇنداق بولغاندىكىن مۇكاتەب قۇل ئازاد بولمايدۇ. ئەمدى ئۈچىنچى خىل تۈرىچۇ دېسەڭلار، قانداق چاغدا سۆزلەرنىڭ ھەقىقەتلىرى تەرك ئېتىلىدۇ دېسە، ئۈچىنچىسى، يترك بدلالة سياق الكلام. ئەمدى شۇ كالامدىكى بىزدە سىياقىل كالام دەپ بىر نەرسە بار. بەك مۇھىم مۇشۇ قائىدە، بەك مۇھىم. قۇرئانى كەرىمدە نېمە ئۈچۈن ئادەملەر، سەلەفىيلەر يامان تولا خاتا ھۆكۈم چىقىرىدۇ دەمسىلەر؟ سىياقۇل كالامغا دىققەت قىلمايدۇ. سىياقۇل كالام دېگەن قانداق نەرسە دېگەندە، بىزدە سىباق، لىھاق دەپ ئىككى خىل بولىدۇ. سىياقۇل كالام ئىككىگە بۆلۈنىدۇ. بىرى سىباق، بىرى لىھاق. مۇشۇ ئىككىسى ئومۇمىي ئاتالغۇسى سىياق. يەنى سىباق دېگەن سۆزنىڭ، نەسنىڭ ئەۋۋىلى. لىھاق دېگەنچۇ ئاخىرۇن نەس، نەسنىڭ ئاخىرى. يەنى بىزدە بىر سۆز بار. بۇ سۆزنىڭ باش تەرىپى ئاتىلىدۇ سىباق. ئاخىر تەرىپىچۇ لىھاق. ئومۇمىي قاراپ ئاتىلىشى سىياق. ئەمدى بۇ سۆزنىڭ يەنە باش ئاخىرى. سۆزنىڭ باش ئاخىرى قاراپ. سۆزنىڭ ئۆزىدە ئەمەس. ھەقىقەت نېمە ئۈچۈن تەرك ئېتىلىدۇ دېسە، سۆزنىڭ ئۆزى ھەقىقەت باشقا بىر نەرسىگە دالالەت قىلىدۇ. لېكىن سۆزنىڭ باش يا بېشىدا يا ئايىغىغا قارايدىغان بولساق، بېشىدىكى، ئاخىرىدىكى سۆز باشقا بىر مەنىگە نېمە قىلىدۇ؟ دالالەت قىلىدۇ. شۇ سەۋەبتىن بىز سۆزنىڭكى ئومۇمىي بىر سۆزنى مەلۇم بىر بۆلىكىگە خاسلاپ نېمە قويدى؟ ھەقىقەت قاسىرەگە كەلتۈردى. مەسىلەن، بىر ئادەم بىر ئادەم دەپتۇ. ئىنزىل، جەڭلىشىپ تۇرغان جەڭدە، قورشاۋغا ئېلىنغان جەڭدە، ئەل ئەمان دېگەن بولسا، ماڭا ئامانلىق بېرىڭلار دېگەن بولسا، ئاۋۇ ئىنزىل دېگەن بولسا، قارشى تەرەپ ئىنزىل دېگەن بولسا، سىزگە ئامانلىق بېرىلگەن بولىدۇ. ئىنزىل ئىن كۇنتە رەجۇلەن دېگەن بولسا، ئىن كۇنتە رەجۇلەن دېگەن ما لىھاققا قارايدىغان بولساق، ئەركەك بولساڭ چۈش دېسە، بۇنىڭغا ئامانلىق بېرىلمەيدۇ. ئامانلىق ھۆكۈمى بېرىلمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىنزىل دېگەن گەپنىڭ ئۆزى بولغان بولسا، ھە، ئامانلىق بېرىلدى، چۈشۈڭ ئەمىسە، ئامانلىق بەردىم دېگەن گەپ بولاتتى. لېكىن ئاخىرىدىكى لىھاققا قاراپ تۇرۇپلا بىز سۆزنىڭ سىياقىغا قاراپ، ھە، ئەركەك بولساڭ چۈشكىن دېگەن گەپتىن ئامانلىق بەرمەپتۇ. كېلە ئۇرۇشىمىز دېگەن گەپكەن دېگەن گەپ بولدى. ئەمدى تۆتىنچىسى، بىدالالەتىن مىنەل مۇتەكەللىم. سۆزلەرنىڭكى نېمىسى، لەپىزلەرنىڭكى ھەقىقەتلىرى نېمە ئۈچۈن تەرك ئېتىلىدۇ دېسەڭلار، مۇتەكەللىمنىڭ ھالىتىگە قاراپ تۇرۇپ، مۇتەكەللىمنىڭ ئەھۋالىغا قارايمىز، مۇتەكەللىمنىڭ سۈپىتىگە قارايمىز. مۇتەكەللىمنىڭ سۈپىتىگە قاراپ تۇرۇپ، بەزەن سۆزلەرنىڭ ھەقىقىتى، ئەمەلىي مەنىسى تەرك ئېتىلىپ، مەجازىي مەنىگە ئۆتۈلىدۇ. ئەگەر مۇسەننىپنىڭكى نېمىسى بويىچە، مۇسەننىپنىڭكى ئىستىلاھى بويىچە ھەقىقىي قاسىراغا ئۆتۈلىدۇ. لېكىن ئومۇمىي مۇھەققىقلارنىڭكى مەزھىپى بويىچە نېمە؟ مەجازغا ئۆتۈلىدۇ. ئەمدى بۇ مەسىلەن، ئاللا تائالا قۇرئان كەرىمدە «فَمَنْ شَاءَ فَلْيُؤْمِنْ وَمَنْ شَاءَ فَلْيَكْفُرْ». خالىغانلار مۇئمىن بولسۇن، خالىغانلار كاپىر بولسۇن دېدى. ئەمدى مۇشۇندا خالىغانلار مۇئمىن بولسۇن، خالىغانلار كاپىر بولسۇن دېگەننىڭ ئۆزىدە نو قارايدىغان بولساق تامام. بۇنىڭدا يەنى مۇئمىن بولسىمۇ بولىدىكەن، كاپىر بولسىمۇ بولىدىكەن، ئىختىيارلىقكەن. دېمەك، مۇرتەت بولغانلارنى ئۆلتۈرۈش دېگەن ھۆكۈم يوقكەن دېگەن گەپ چىقتى بۇ يەردە. ئانداق بولغاندىن كېيىن قۇرئان كەرىمنىڭ ئايىتى، ھازىرقى نېمە دەيدۇ مۇشۇنى؟ ھازىرقى، مەسىلەن، مۇستەشرىقىن دەپ بىر ئادەملەر بار، مەسىلەن. مۇشۇ ئايەتنى دەلىل قىلىپ ئولتۇرۇپ، دىندىن يېنىۋالسا، ئۇنى ئۆلتۈرمەيمىز. دىنغا ئىشىنىشمۇ ئەركىنلىك، ئىشەنمەسلىكمۇ ئەركىنلىك، ئۆزىمىزنىڭ ئەركىنلىكى دەپ شۇ گەپنى دەپ، مۇشۇ ئايەتنى دەلىل قىلىپ ئەكېلىدۇ. ئەمدى بۇ يەردە، مۇشۇ يەردە نېمە دەيدۇ؟ ئۇسۇل ئۇقمىغان ئادەم دەيمىز يا بۇنى بىز. ئۇسۇل فىقىھ نېمە دەيدۇ؟ يەنى بۇ سۆزنى قىلغۇچى كىم؟ ئاللا. ئاللا دېگەن ھەكىم، ھېكمەتلىك زات. كۇفر دېگەن نېمە؟ بىر قەبىھ ئىش. ھەكىم دېگەن قەبىھ ئىشقا بۇيرۇمايدۇ. ئاللا تائالا ئۆزى ئىمان ئېيتىشقا بۇيرۇپ تۇرۇپ، ئۆزى بىزنى كاپىر بولۇشقا بۇيرۇمايدۇ. ئەل ئەمرۇ لىل ۋۇجۇب. ئەمر دېگەن ۋۇجۇب ئۈچۈن. ئەمىسە بۇنى قانداق بىلىمىز دېسە، ھە، دېمەك، بۇ يەردە بۇ ئەمرنىڭ مۇتلەق مەنىسى ئىرادە قىلىنمايدىكەن، بەلكى بۇنىڭ ئاشۇ مەجازىي مەنىسى ئىرادە قىلىنىدىكەن. مەجازىي مەنىسى قالسا، مەجازىي ئەمرنىڭ 20 نەچچە خىل مەنىسى بار. ئاشۇنىڭ ئىچىدىن بىرسى تەھدىد. يەنى بىرسى نېمە؟ تەھدىد. خالىغانلار ئىمان ئېيتسۇن، خالىغانلار كاپىر بولسۇن دېگىنى، يەنى دوزاخقا كىرىشكە جۈرئىتىڭىز بولسا، كاپىر بولاڭ ئەينەن. جەھەننەم بار. جەھەننەمگە جۈرئەت قىلالىسىڭىز كاپىر بولاڭ. جەھەننەم تەييار دەپ ئۇنى بىر قورقۇتۇش. بۇ يەردىكى تەۋبىخ، تەھدىد بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ مەنا توغرا مەنا چىقىدۇ. ئەمدى مۇشۇ مۇتەكەللىمنىڭ بىز ھازىر ئاللا تائالانى ئەھۋالىغا قاراپ دېمەيمىز، سۈپىتىگە قاراپ دەيمىز ئۆلىمانىڭ. مۇتەكەللىمنىڭ بىز سۈپىتىگە قاراپ تۇرۇپ، ھەكىم دېگەن سۈپىتىگە قاراپ تۇرۇپ، بۇ يەردىكى ئەمرنىڭ مەنىسىنى بىلدۇق. مۇشۇمۇ ئۇسۇل قائىدىسىدە ئېلىنغان گەپ. ماۋۇ تۆتىنچى خىلى. سۆزنىڭ ھەقىقەت مەنىسى نېمە قىلىندى؟ تەرك ئېتىلدى. بەشىنچى قىلىپ، بىز سۆزنىڭ مەھەللىگە قارايمىز. سۆزنىڭ مەھەللىسى. سۆزنىڭ مەھەللىسى دەپ بىر گەپ بار. مانا ئاغزىمدىن بىر گەپ بولۇۋاتىدۇ. بىمىرزا دېدىم مەن. بىمىرزا دېسەم، ما بىمىرزا دېگىنىم سۆز. مەھەللىدە سىز. چۈشەندىڭلارمۇ؟ سۆزنىڭ مەھەللىسى سىز. ماۋۇ مەن ئاغزىمدىن چىققان بىمىرزا كالام. سۆز. شۇنداق سۆزنىڭ مەھەللىسىگە قاراپ تۇرۇپ، تەرك ئېتىلدى بەزى چاغدا. سۆزنىڭ مەھەللىسىگە قارىساق، سۆز بىلەن قەتئىي مۇناسىپ كەلمىسە، شۇ چاغدا سۆزنىڭ ھەقىقەت مەنىسى تەرك ئېتىلىدۇ. مەسىلەن، بىر ئايالدىن بىرسى ئۆزىنى، ئازاد ئايالدىن بىرسى، سىزنىڭكى نىكاھ، مەن ئۆزۈمنى سىزگە نىكاھلاپ بەردىم دېگەن ئورنىغا، مەن ئۆزۈمنى سىزگە ساتتىم. بىئتۇ نەفسى لەك دەپتۇ ئەر كىشىگە. مەن ئۆزۈمنى سىزگە ساتتىم دېگەن بولسا، بۇ يەردە شۇنداق قارايمىز. قارىساق، ئۆزۈمنى ساتتىم دېگىلى بۇ مال ئەمەس، يا قۇل ئەمەس، دېدەك ئەمەس، ئەبد ئەمەس، بۇ رىق ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن، مەھەل، مەھەل بۇ يەردە ھۆر، ئازاد ئايال مەھەل. كالامچۇ ساتتىم، بىئتۇ دەۋاتىدۇ. سېتىش دېگەن گەپ ئازاد ئايالغا سېتىلمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن نەگە بارىدۇ؟ ھەقىقەت مەنىسى تەرك ئېتىلىدۇ. ھەقىقەت مەنىسى تەرك ئېتىلىپ، بۇنىڭغا نېمە ئىرادە قىلىنىدۇ؟ مەجازىي مەنىسى ئىرادە قىلىنىپ، يەنى نىكاھ چېكىلىدۇ. يەنى نەكەھتۇكى دېگەن بولدى. ئاندىن ياكى نەكەھتۇ نەپسى لەك دېگەن بولدى. شۇنىڭ بىلەن مانا مۇشۇ بەش خىل يول بىلەن سۆزلەرنىڭ ھەقىقىي مەنىلىرى تەرك ئېتىلىپ، يا مۇسەننىپ دېگەندەك ھەقىقە كامىلەدىن ھەقىقە قاسىراغا خاسلىنىدۇ، ياكى مۇھەققىقلار دېگەندەك سۆزنىڭكى ھەقىقەت مەنىسىدىن مەجاز مەنىسىگە ئۆتۈلىدۇ دەيدۇ. خوش، ئەمدى مۇسەننىپ، مۇشۇ ئومۇمىي مەزمۇن مۇشۇ. ئەمدى بۇ يەردە مۇسەننىپ بۇ يەرگە دەيدۇكى، فصل فيما يترك به حقائق الألفاظ. لەپزلەرنىڭ ھەقىقەتلىرى تەرك ئېتىلىدىغان سۆزلەر ھەققىدە. وما يترك به حقيقة اللفظ، لەپزلەرنىڭ ھەقىقىتى تەرك ئېتىلىدىغان سۆزلەر خمسة أنواع، بەش تۈرلۈكتۇر. أحدها، ئۇ بەش تۈرنىڭ بىرى دلالة العرف. وذلك، ئەنە شۇ، يەنى ترك الحقيقة بدلالة العرف. ھەقىقەتنىڭكى ئۆرپنىڭ دالالىتى بىلەن تەرك ئېتىلىشى. نېمە ئۈچۈن دېسە، لأن ثبوت الأحكام، ھۆكۈملەرنىڭ سابىت بولۇشى بالألفاظ، ھۆكۈملەرنىڭكى لەپزلەر بىلەن سابىت بولۇشى، إنما كان لدلالة اللفظ على المعنى المراد للمتكلم. مۇتەكەللىمنىڭ ئىرادە قىلىنغان مەنىسىگە لەپزنىڭ دالالەت قىلغانلىقى ئۈچۈن بولغان ئىدى پەقەت. فإذا كان المعنى متعارفا، قاچانكى كان، كان دېگەن بۇ يەردە لەپزگە يانىدۇ. قاچانكى لەپزنىڭ مەنىسى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا مۇتەئەررەپ بولسا، يەنى مەنا مۇتەئەررىفەن دېگەن گەپ. قاچانكى لەپزنىڭ مەنىسى، بۇ يەردىكى ئەل-مەنا دېگەن ئەي مەنە لەپز. قاچانكى لەپزنىڭ مەنىسى كىشىلەر ئارىسىدا مۇتەئەررەپ، يەنى تونۇلغان بولسا، كان ذلك المعنى متعارفا. ئاشۇ ذلك المعنى المتعارف. ئاشۇ مۇتەئەررەپ بولغان، تونۇلغان مەنا دليلا على أنه هو المراد به ظاهرا. زاھىرەن ئىرادە قىلىنىدىغان نەرسە ئاشۇ مەنا مۇتەئەررەپ ئىكەنلىكىگە دەلىلدۇر. فيترتب عليه الحكم. ئاشۇ مەنا مۇتەئەررەپكە ئاساسەن ھۆكۈم كېلىپ چىقىدۇ دەيدۇ. ئەمدى مۇشۇ يەردىكى زاھىرەن دېگەن بىر سۆز، مۇشۇ سۆزدىن تۇتۇۋالايمىزكى، مۇسەننىپ كۆز قارىشىدا سۆزنىڭ زاھىرىي مەنىسىدىن، زاھىرىي مەنا مۇتەئەررەپ زاھىر دەپ مۇتەقابىلاتنىڭ كەينىدە كەلگەن بولۇشى مۇمكىن. يەنى مۇتەقابىلاتنىڭ ئاۋۋال كەلمەي، زاھىر ئوقۇدۇققۇ، مۇتەقابىلاتتا زاھىر، نەس، مۇھكەم، مۇپەسسەل ئوقۇدۇققۇ، مۇپەسسەل، مۇھكەم. شۇ سۆزنىڭ زاھىرىي مەنىسى مەنا مۇتەئەررەپ مۇشۇ دەپ، شۇنىڭ بىلەن ئالاقىدار دەپ ئەكەلگەن بولۇشى مۇمكىن، ۋاللاھۇ ئەلەم. مىسالۇھۇ، بۇنىڭ مىسالى، لەۋ ھەلەفە لا يەشتەرى رەئسەن، بىر ئادەم مەن كاللا سېتىۋالمايمەن دەپ قەسەم ئىچكەن بولسا، فەھۇۋە ئەلا ما تەئارەفەھۇ ناس. فەھۇۋە دېگىنى ئەي ھەلىفۇھۇ. يەنى ئۇ ئادەمنىڭ قەسىمى كىشىلەر ئاشۇ ئۆرپىدە ئادەتلەنگەن باشقا چۈشىدۇ. فەلا يەھنەسۇ بىرەئسىل ئۇسفۇرى ۋەل ھەمامە. قۇشقاچ بىلەن كەپتەرنىڭ بېشى بىلەن قەسىمخانا سۇنمايدۇ. ۋەكەزالىكە لەۋ ھەلەفە. شۇنىڭدەك ئەگەر لا يەئكۇلۇ بەيدان، مەن تۇخۇم يېمەيمەن دەپ قەسەم ئىچكەن بولسا، كانە زالىكە، ئاشۇ قەسىمى، يەنى تۇخۇم يېمەيمەن دېگەن ئىچكەن قەسىمى ئۆرپىدە ئادەتلەنگەن تۇخۇمغا بارىدۇ. فەلا يەھنەسۇ، ئانداق بولغاندىكىن، فەلا يەھنەسۇ بىتەناۋۇلى بەيدىل ئۇسفۇرى ۋەل ھەمامە. قۇشقاچ بىلەن كەپتەرنىڭ تۇخۇمىنى يېيىش بىلەن قەسىمخانا سۇنمايدۇ، بەلكى توخۇ بىلەن ئۆدەك، غازنىڭ تۇخۇمىنى يېسە بولىدۇ. ۋە بىھازا زاھەر. ئەمدى مۇشۇنىڭ بىلەن يەنە بىز مۇشۇ ئىككى مەسىلىدە ھەقىقەت تەرك ئېتىلىدۇ دېگەن مۇشۇ ئىككى مەسىلە بىلەن شۇ ئاشكارا بولىدۇكى، زاھەر. ئەننە تەركەل ھەقىقەتى، ھەقىقەتنى تەرك ئېتىش، لا يۇجىبۇل مەسىرە ئىلەل مەجاز. يەنى مەجازغا قايتىشنى ۋاجىپ قىلمايدۇ. بەل جازە ئەن تەسبۇتە بىھىل ھەقىقەتۇل قاسىرە. بەلكى بۇنىڭ بىلەن ھەقىقە قاسىرە سابىت بولۇشى جائىز بولدى. ئەمدى مەن سىزگە بەش دېگەن گەپ مۇشۇ مانا بېشىدا. دېمەك، مۇسەننىپ ئۇ سۆزنىڭ ھەقىقەت مەنىسى ئىرادە تەرك ئېتىلدى دېگەن گەپتىن چوقۇم مەجازغا ئاقلاپ ئۆتۈش لازىم كەلمەيدۇ. بەلكى ھەقىقە قاسىرە قىلىشمۇ مۇمكىن دەپ ئۇنىڭ كەينىدىن بىزگە ھەقىقە قاسىرەنى چۈشەندۈرۈپ، ۋە مىسالۇھۇ، ھەقىقە قاسىرە دېگىنىمىزنىڭ مىسالى، تەقيىدۇل ئام بىل بەئز. يەنى ئام، ئومۇمىي بولغان بىر سۆزنى بىل بەئز دېگەن بىر قىسمىغا قەيتلەپ قويۇش دېگەن، يەنى تەخسىس قىلىش، خاسلاپ قويۇش دېگەن گەپ دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ. ئەمدى بىز ئاباي مەسىلە دەپ بەردىم. بۇنى مۇھەققىقلار نېمە دەپ ئاتىغان؟ مەجاز. شۇنداق قىلغانلىقىمىزمۇ مەجاز. ئەسلى ئامنىڭ ھەممىسى ئىرادە قىلىنغان بولسا نېمە بولاتتى؟ ھەقىقەت بولغان بولاتتى. ئامنىڭ ھەممىسى ئىرادە قىلىنماي، بىر قىسىم ئىرادە دېگەن گەپ بۇ مەجاز بۇ. دېسە، مۇسەننىپ ئايرىۋاتىدۇ، ياق، ياق، ئانداق ئەمەس. مەجاز دېگەن ئۆزى باشقا بىر مەنە سۆزلەنسە. مەسىلەن، ئەسەد دېسە سۆزگە كەلگەندە، ئەسەد دېگەندىن ئەسەدنىڭ ئۆزى ئىرادە قىلىنماي، شۇجا، باتۇر بىر ئادەم ئىرادە قىلىنسا، ماۋۇ مەجاز بولىدۇ، لېكىن ئاممىۋى سۆزنىڭكى بىر قىسمى، ئومۇمىي سۆزنىڭ بىر بۆلىكى ئىرادە قىلىنسا، بۇ نېمە بولمايدۇ؟ بۇ مەجاز بولماستىن، بەلكى ھەقىقە قاسىرە بولىدۇ، دەپ ئايرىۋاتىدۇ. بەلكىم بۇ مەنىمۇ توغرا بولۇشى مۇمكىن. وكذلك لو نذر حجا. ئەنە شۇنىڭدەك، لو نذر حجا، بىر ئادەم ھەج قىلىشنى نەزىر قىلغان بولسا، ھەج قىلىشقا نەزىر قىپتۇ. أو مشيا إلى بيت الله، ياكى بەيتۇللاغا مېڭىپ بېرىشنى نەزىر قىپتۇ. أو أن يضرب بثوبه حطيم الكعبة، ياكى ئۆزىنىڭ كىيىمى بىلەن كەبىنىڭ ھەتىم شىرىپىگە، ھەتىم شىرىپ دېگەن ئاشۇ مىزاب رەھمەت باب تەرىپى، ئاشۇ يېرىم تام. ھەتىم شىرىپكە كىيىمىنى ئۇرۇشقا نەزىر قىلغان بولسا، يلزمه الحج، بۇ ئادەمگە ھەج لازىم كېلىدۇ. بأفعال معلومة، مەلۇم بولغان پائالىيەتلەر بىلەن. لوجود العرف، نېمىشقا دېسە، ئۆرپ مەۋجۇت بولغانلىقى ئۈچۈن دەيدۇ. ئەمدى مۇشۇ يەردە دىققەت قىلىدىغان بىر يەر بار. سوئال. بۇ يەردە بىر ئادەم ھەج قىلىشقا نەزىر قىلسا دەۋاتىدۇ. لو نذر حجا. ھەج قىلىشقا نەزىر قىلسا، ھەج قىلىش لازىم كېلىدۇ دېسە، بۇ گەپ توغرا بولامدۇ، ئويلاپ بېقىڭ. بىر ئادەم ھەج قىلىشقا نەزىر قىلسا، لزمه الحج دېسە، ھەج قىلىش لازىم كېلىدۇ دېسە توغرا بولامدۇ؟ تەبىئىي كېلىدۇ-دە، بىر ئادەم ھەج قىلىمەن دەپ نەزىر قىلغان بولسا، تەبىئىي ھەج قىلىش لازىم كېلىدۇ. ئۇنىڭدا ھېچقانداق بىر ھەقىقە قاسىرە گەپ يوق بۇ يەردە. بۇ دىققەت قىلدىڭلارمۇ گەپكە؟ نېمىشقا مۇنداق دەيدۇ دېسەڭلار، مانا چۈشىنىش كېرەك. بۇ يەردە بىز ھەقىقەت، ھەجنىڭ ھەقىقەت مەنىسى، ھەقىقەت مەنىسى، ماۋۇ مۇسەننىپنىڭ ئىستىلاھى بويىچە بىزدە، مەن سىزگە ئالدىنقى دەرسلەردە مەنقۇل، ئىسمىل مەنقۇل دېگەننى سۆزلەپ بەرگەن. ئېسىڭىزدە بارمۇ؟ ئەمدى مۇشۇ ھەج دېگەننىڭ ئەسلى قويۇلغاندا نېمە قويۇلغان؟ مەنىسى قەستۇن مۇتلەق. يەنى مۇتلەق قەست قىلىش. يەنى ھەج قىلىش دېگەن گەپ، يەنى بىر نەرسىنى مەقسەت قىلىش دېگەن گەپ. مەنىسى. لۇغەت مەنىسى. بۇ لۇغەت مەنىسى بىر نەرسىنى مەقسەت قىلىش دېگەن گەپ. لۇغەت مەنىسى دېگەن گەپ ھەقىقەت دېگەن گەپ. شۇنداقمۇ؟ سۆزنىڭ لۇغەت مەنىسى ھەقىقەت. ئەمدى بۇنىڭ ئىستىلاھىي مەنىسىچۇ دېگەندە، ئىستىلاھىي مەنىسى، مەسىلەن، ئېھرام، ئېھرام، ئەرپاتتا ۋۇقۇپ قىلىش، تاۋاپ زىيارەتنى قىلىشتىن ئىبارەت ئۈچ دانە رۇكۇنغا ئىگە بولغان بىر مۇنچە پائالىيەتلىرى بار، مەلۇم بولغان ئىبادەتكە ھەج دەپ ئىسىم قويۇلدى. ئەمدى بىزدىكى فۇقاھا، ئۇسۇلىيلارنىڭ ئارىسىدا مۇنداق بىر ئىختىلاپ بار. ئىستىلاھىي ئىسىملار، ئىسمۇل مەنقۇللار. ئىستىلاھىي ئىسمى ئىسمۇل مەنقۇل دېگەن شۇ. مەسىلەن، سالات دېگەننىڭ ئەسلى مەنىسى نېمە؟ دۇئا. كېيىن بۇ ناماز دېگەن بىر پائالىيەتكە يۆتكەلدى. يۆتكەلگەندىن كېيىن ھەتتا ئەسلىدىكى ئۇنتۇلۇپ كەتتى. ئەسلىدىكى بىز سالات دېسە، ھەممىلەرنىڭ كاللىسىغا ناماز كېلىدىغان بولۇپ كەتتى. مۇنداق دەرىجىدە. مۇنداق ئىسمۇل مەنقۇللار ھەقىقەتمۇ، مەجازمۇ دېگەن يەرگە كەلگەندە، ئۆلىمالارنىڭكى، مۇھەققىق ئۆلىمالار ھەقىقەت دېگەن. مۇھەققىق ئۆلىمالار، لېكىن يەنە فۇقاھالارنىڭ بەزىسى، يا بۇ مەجاز دېگەنلەر بار. ئەمدى ھازىر مانا مۇسەننىپ بۇ يەردە ما حجا دېگەننى، وكذلك لو نذر حجا دېگەننى ھەقىقەت دېگەندىن كېيىن، بۇنى بىز ھەج دېگەننىڭ ئىككىنچى مەنىسىنى نېمە ئاتىدى؟ ھەقىقە قاسىرە دېگەن بولدى ھازىر. ھەقىقە قاسىرە. لېكىن مۇھەققىق ئۆلىمالار بۇنى ھەقىقەت قاسىرە ئەمەس، كامىل ھەقىقەت دەپ ئاتىغان بولغان. ئەمدى بىز مۇشۇ بويىچە ماڭىمىز ئەمدى ھازىر دەرستە. مۇسەننىپنىڭكى ئىستىلاھى بويىچە بولمىسا دەرسنى چۈشىنەلمەيمىز. مۇسەننىپنىڭ ئىستىلاھى بويىچە ئېيتقاندا، لو نذر حجا، بىر ئادەم ھەج قىلىشقا نەزىر قىلغان بولسا دېگەندىن كېيىن، ھەجنىڭ ئومۇمىي مەنىسى بىر نەرسىنى مەقسەت قىلىش. ئومۇمىي مەنە. نېمىنى مەقسەت قىلسا بولىدۇ؟ كەبىنى مەقسەت قىلسىمۇ بولىدۇ، مەسجىدىل ئەقسانى مەقسەت قىلسىمۇ بولىدۇ، مەسجىدى نەبەۋىنى مەقسەت قىلسىمۇ بولىدۇ. ئاشۇ ئومۇمىي مەنىدىن پەقەت كەبىنى مەقسەت قىلىشقا خاسلاش. نېمە دەپ ئاتالدى؟ ھەقىقە قاسىرە. ھەقىقە قاسىرە بولدى. أو مشيا إلى بيت الله، بەيتۇللاغا مېڭىپ بارىمەن دەپتۇ بىر ئادەم. بەيتۇللاغا مېڭىپ بېرىش دېگەن گەپنىڭ ئۆزىمۇ ئومۇمىي گەپ. كەبىگە مېڭىپ بارىمەن دەپ ئومۇمىي گەپ. يەنى كەبىگە بىر ئادەم ھەج قىلىش ئۈچۈن مېڭىپ بېرىشىمۇ مۇمكىن، يا ئۆمرە قىلىش ئۈچۈن مېڭىپ بېرىشىمۇ مۇمكىن. ياكى شۇنداق بىر زىيارەت قىلىش بىلەن پەقەتلا، شۇنداق بىر كۆرۈشۈش بىلەن مېڭىپ بېرىشى مۇمكىن. ئاشۇ ئومۇمىي گەپلەرنىڭ ھەممە ئىچىدىن پەقەتلا ھەج قىلىش ئۈچۈن مېڭىپ بېرىش دېگەنگە خاسلاپ قويدى. ھەقىقىي خاسرە بولدى. أن يضرب بثوبه أحدهما الكعبة. كەبىگە كىيىمىنى ئۇرۇش دېگەن گەپمۇ، بىر ئادەم كەبىگە كىيىمىنى ئۇرىدۇ، ئېھراملىرىنى سۈيكەپ، ئاشۇ يەردە ئۇرىدۇ، ئېھراملىرىنى ئاپقاپ، شۇ يەردە كەبىگە ئۆزىنى بۇنداق سۈيكەيدۇ دېسە، ئۆمرە قىلغاندا بولۇشى مۇمكىن، ھەج قىلغاندا قىلىش بولۇشى مۇمكىن. بۇنداق بىر مۇنچە ئومۇمىي ئىشلىرىدىن، ئام ئىشلىرىدىن پەقەت ھەجگىلا خاسلاپ قويدى. مانا مۇشۇ نېمىشقا دېسە، بۇ نېمە ئۈچۈن بولدى ئەمدى؟ نېمە ئۈچۈن بۇنى خاسلاپ قويىمىز؟ سەۋەب نېمە دېسە، العلة لوجود العرف. يەنى ئۆرپ-ئادەتتە، نورمالدا شۇ مۇسەننىپنىڭ زامانىدىكى ئۆرپ-ئادەتتە مۇشۇ گەپلەر ھەجگە ئىشلىتىلىدىكەن. ھەج قىلىمەن دېمەكچى بولسا بىر ئادەم، ھەجگە ئىنشائاللا پىيادە بارىمەن دەيدىكەن. ياكى ئاشۇ كىيىمىمنى ھەتىم شېرىپكە ئاتىتىمەن دەيدىكەن بىرسى. ياكى بىرسى نېمە دەيدىكەن؟ قەست قىلىمەن دەيدىكەن بىر ئادەم. ئاشۇنداق گەپلەرنى ئىشلىتىپ، ئۇنىڭدىن ھەجنى ئىرادە قىلىدىكەن. شۇنداق بولغاندىكىن شۇ ئۆرپ-ئادەتنىكى، ئۆرپ-ئادەتتە شۇ گەپ ئادەتلەنگەنلىكى ئۈچۈن ما ھۆكۈمنى بەردۇق دەيدۇ. ئەگەر، دېمەك، بۇ يەردىن ئەگەر بىر يۇرتتا بۇ گەپ ئىشلىتىلمەيدىكەن، مەسىلەن، مەسىلەن، قىرغىزىستاندا دەيلى، بۇ گەپلەر ئىشلىتىلمەي، باشقىچە بىر گەپلەر ئىشلىتىلگەن بولسا، ئۆرپ-ئادەتتە، ھەج قىلىش ئۈچۈن، ما گەپ بىلەن ھەج گەدەنگە ۋاجىپ بولمايدۇ دېگەن گەپ. شۇ ئۆرپ-ئادەت بويىچە بولىدۇ. بۇ ئۆرپ-ئادەت ھەر يۇرتنىڭكى ئۆرپ-ئادىتى بىلەن ھۆكۈم ئۆزگىرىدۇ. شۇنىڭغا ئادەت مەسىلىسى، ئۆرپ مەسىلىسى ھەر يۇرتنىڭكى ئۆرپىسى بىلەن ئۆزگىرىدۇ. ئاندا، مەسىلەن، چوقۇم بىر ئۆرپ بىلەن تۇرۇپ قالمايدۇ. مانا مۇشۇ ئۆرپ-ئادەت بىلەن سۆزنىڭ ھەقىقەت مەنىلىرى، ھەقىقەت كامىلەدىن ھەقىقەت قاسىرغا يۆتكەلگەن سۈرەت مۇشۇ. والثاني، ئىككىنچىسى، قد تترك الحقيقة بدلالة في نفس الكلام. بەزىدە ھەقىقەت كالامنىڭ ئۆزىدىكى بىر دالالەت بىلەن تەرك ئېتىلىدۇ. مىسالى، بۇنىڭ مىسالى، إذا قال كل مملوك لي فهو حر دېگەن بولسا، مېنىڭ مەملۇك قۇلۇمنىڭ ھەممىسى ئازاد دېگەن بولسا، لم يعتق مكاتبوه، بۇنىڭ مۇكاتەب قۇللىرى ئازاد بولمايدۇ. ولا من أعتق بعضه. يەنى بۇ خوجايىن بىر قىسمىنى ئازاد قىلىۋەتكەن قۇللارمۇ ئازاد بولمايدۇ. نېمىشقا؟ إلا إذا نوى دخولهم. پەقەتلا ئۇلارنىڭ مۇشۇ ئازاد دېگەن قۇللارنىڭ ئىچىگە كىرىشىنى نىيەت قىلغان بولسىلا ئۇنداق ئەمەس. بۇ يەردە ئومۇمىي بىر قائىدىنى بېرىۋاتىدۇ. مۇشۇ مەسىلىلەرنىڭ ھەممىسىدە قاچان قەلبىدىن نىيەت قىلغان بولسا بىر نەرسىنى، شۇ كىرىۋېرىدۇ. نىيەت ئايرىم. خۇددى كىنايە تالاقتىكىدەك. ئاندىن نىيەت بەك مۇھىم. نىيەت تېپىلمىغان چاغدا مۇنداق بولىدۇ. نىيەت تېپىلمىغان چاغدا ما قائىدە كۈچكە ئىگە. نىيەت بولاپ قېلىپ قالسا، بۇ قائىدە كۈچكە ئىگە ئەمەس. نىيىتى نېمە بولسا، إنما الأعمال بالنيات. مانا بىلسەڭ بولىدۇ. لأن لفظ المملوك، چۈنكى مەملۇك دېگەن لەپىز مۇتلەقتۇر. مەملۇك دېگەن مۇتلەق. سىلەر مۇتلەق مۇقەييەتنى ئوقۇدۇڭلار مۇشۇدا. مۇتلەق مۇقەييەت. مۇتلەق دېگەن گەپ ئەمدى قەيتسىز يەنى. مەسىلەن، قەيتسىز دېگەن گەپ خاسلانمايدۇ بىر نەرسىگە. كېتىدۇ، دائىرىسىنى كېتىۋېرىدۇ بىر يەرلىكى. قاچان بۇنىڭ بىر خاسلان قەيتتىن بىر چۈشكەندە ئاندىن خاسلىشىدۇ. مۇتلەق دېگەندىكى ئام دېگەندەك چۈشەنسەڭ بولىدۇ. لېكىن ئام بىلەن مۇتلەقنىڭكى پەرقى نېمە دېگەندە، مۇتلەق دېگەن بىردىن-بىردىن كېتىدۇ بىر يەرگە. ئامچۇ ئومۇمىي شەكىلدە ئالىدۇ. ئام ئومۇمىي شەكىلدە. لأن لفظ المملوك مطلق يتناول المملوك من كل وجه. بۇ مەملۇك دېگەن لەپىز مۇتلەقتۇر. يتناول المملوك من كل وجه دېگەن ھەر ۋەجھىدىن بولغان مۈلۈك قىلىنغان قۇلنى ئۆز ئىچىگە ئالىدۇ. والمكاتب ليس بمملوك من كل وجه. مۇكاتەب دېگەن ھەر ۋەجھىدىن مەملۇك ئەمەس. يەنى، مەسىلەن، ئاۋاي دەپ بەردىم. مەملۇك دېگەن گەپ، مملوك يدا رقبة. لېكىن مۇكاتەب دېگەنچۇ، مملوك رقبة لا يدا. ولهذا لم يجز تصرفه فيه. مۇشۇ سەۋەبتىن ئەمدى مۇكاتەب قۇلنىڭ ھەر جەھەتتىن قۇل بولماسلىقى، ھەر جەھەتتىن خوجايىننىڭ مۈلكى بولماسلىقى سەۋەبىدىن لم يجز تصرفه فيه. خوجايىننىڭ بۇ مۇكاتەب قۇلدا تەسەررۇپ قىلىش جائىز ئەمەس. يەنى ئۇنىڭكى پۇللىرىنى ئېلىۋالالمايدۇ، تاپقان نېمە ئىش قىلدىڭ، نەگە باردىڭ، كەلدىڭ ئارىلىشالمايدۇ، تەسەررۇپاتىغا ئارىلىشالمايدۇ. ولا يحل له وطء المكاتبة. ئەگەر مۇكاتەب دېدەك ئايال كىشى بولسا، بۇنى ۋەتئى قىلىش ھالال بولمايدۇ. شۇنداق بولغاندىكىن بۇ ھەر جەھەتتىن نېمە ئەمەس؟ قۇل ئەمەس. ولو تزوج المكاتب، ئەمدى ئەگەر مۇكاتەب قۇل بنت مولاه، ئۆزىنىڭ خوجايىنىنىڭ قىزى بىلەن توي قىلسا، ثم ئۆزىنىڭكى خوجايىنىنىڭ قىزى بىلەن توي قىلسا، ئاندىن كېيىن خوجايىنى ئۆلۈپ قالسا، وورثته البنت، قىزى مۇكاتەب قۇلنى مىراس ئالسا، لم يفسد النكاح، لم يفسد النكاح. نىكاھ بۇزۇلمايدۇ. نىكاھ بۇزۇلۇپ كەتمەيدۇ. چۈنكى ئەگەر مۇشۇ مۇكاتەب قۇل بولماستىن، بەلكى مەملۇك قۇل بولغان بولسا، نىكاھ بۇزۇلۇپ كەتكەن بولاتتى. چۈنكى ئۆزىنىڭكى قول ئاستىدىكى قۇلىسىغا ئۆزى تېگەلمەيدۇ، ئازاد ئايال. ئۆزىنىڭ قۇلىسىغا تېگەلمەيدۇ. ئەمدى مۇكاتەب بولغانلىقى ئۈچۈن، مۇكاتەب ھەر جەھەتتىن، يەنى لكونه، ئۇنىڭكى ھەر جەھەتتىن قۇل بولمىغانلىقى ئۈچۈن. ئاندىن ھەر جەھەتتىن مەملۇك بولمىغانلىقى ئۈچۈن نېمە بولدى؟ بۇ يەردە نىكاھ بۇزۇلۇپ كەتمىدى. وإذا لم يكن مملوكا من كل وجه. ئەمدى قاچانكى بۇ ھەر ۋەجھىدىن مەملۇك بولمىسا، لا يدخل تحت لفظ المملوك المطلق. مەملۇكۇل مۇتلەقنىڭ، مەملۇكۇل مۇتلەق دېگەن لەپزنىڭ تەھتىگە داخىل بولمايدۇ. وهذا بخلاف المدبر وأم الولد. مانا مۇشۇ ھۆكۈم، يەنى مۇكاتەب، يەنى عدم دخول المكاتب ومعتق البعض تحت لفظ المملوك. يەنى مۇكاتەب بىلەن بەزى ئازاد قىلىنغان قۇللارنىڭ مەملۇكنىڭ لەپزىنىڭ تەھتىنىڭ ئاستىغا كىرمەسلىكى دېگەن گەپ ھازىر شۇ يەرگە. كىرمەسلىكى بخلاف المدبر، مۇدەببەر بىلەن ئۇممۇ ۋەلەدنىڭ خىلاپى بىلەندۇر. نېمىشقا دېسە، فإن الملك فيهما، چۈنكى مۇدەببەر قۇل بىلەن ئۇممۇ ۋەلەدتە مىلك، ئىگىلىك ھوقۇقى، خوجايىننىڭ ئىگىلىك ھوقۇقى كامىلدۇر، كامىل. سىلەر مۇدەببەرنى بىلىسىلەر، ئۇممۇ ۋەلەدنى، مۇدەببەرنى؟ مۇدەببەر دېگەن مەن ئۆلسەم ئازاد دېگەن قۇل. ئۇممۇ ۋەلەد دېگەنچۇ، يەنى بىر دېدەك قورساق كۆتۈرۈپ تۇغقان بولسا خوجايىندىن، بۇ ئۇممۇ ۋەلەد بولىدۇ. بۇ ئىككىسىنىڭ شەرتى نېمە؟ بۇ ئىككىلىسى خوجايىن ئۆلگەندىن كېيىن ئازادلاپ كېتىدۇ. خوجايىن ئۆلدىما، ئازادلاپ كېتىدۇ. لېكىن يەنە بىر مەسىلە بار بۇ يەردە. نېمە مەسىلە دېسەڭلار، بۇ مۇدەببەر قۇل بىلەن ئۇممۇ ۋەلەدنى ساتالمايدۇ خوجايىنىسى. خوجايىنىسى ساتالمايدۇ، مۇت بېرەلمەيدۇ. مۇندا بۇ يەردە مۇنداق بىر مەسىلە بار ھازىر. ئەمدى ولذا حل، شۇ سەۋەبتىن حل وطء المدبرة وأم الولد. مۇدەببەر قۇل بىلەن ئۇممۇ ۋەلەدنى ۋەتئى قىلىش ھالال بولدى. يەنى بۇ خوجايىن ھەر جەھەتتىن مالىك بولغانلىقى ئۈچۈن، خوجايىن مەۋلا بۇنىڭغا ھەر جەھەتتىن ئىگە بولغانلىقى ئۈچۈن بۇنى ۋەتئى قىلالايدۇ ئايال كىشىنى دەيدۇ. وإنما النقصان في الرق. ئەمما بۇ يەردىكى نۇقسان پەقەتلا في الرق بولغان قۇللۇقىدا. من حيث إنه يزول بالموت لا محالة. يەنى مۇدەببەر قۇل بىلەن ئۇممۇ ۋەلەدنىڭكى نۇقسان، قۇللۇق جەھەتتىكى نۇقسانى قاياقتا دېسە، خوجايىن ئۆلگەندىن كېيىنلا ئازادلاپ كېتىشى. ما جەھەتتىن نۇقسانى بار، لېكىن قالغان جەھەتتىن 100% خوجايىننىڭ مۈلكى دەيدۇ. لېكىن يەنە بىر گەپنى قېتىپ قويۇش كېرەك بۇنىڭغا. سېتىلمايدىغان، ساتالمايدىغان، مۇتقا بېرىۋېتەلمەيدىغان تەرىپىمۇ بار. ئانداق بولغاندا ما يەردىكى ما ھۆكۈمدە مەسىلە كېلىپ چىقىدۇ. مەسىلەن، وعلى هذا قلنا، مۇشۇ پەرققە ئاساسەن، يەنى مۇكاتەب بىلەن مۇدەببەرنىڭ ئوتتۇرىسىدىكى مۇشۇ پەرققە ئاساسەن، قلنا دەيمىزكى، إذا أعتق المكاتب، يەنى إذا أعتق الحانث، مەسىلەن، قەسىمىنى بۇزۇۋەتكەن ئادەم مۇكاتەب عن كفارة يمينه، ئۆزىنىڭ قەسىمىنىڭ كاپپارىتىگە ياكى زىھارنىڭ كاپپارىتىگە مۇكاتەب قۇلدىن بىرنى ئازاد قىلسا، مۇكاتەبتىن بىرنى ئازاد قىلغان بولسا، جاز، جائىز بولىدۇ. ولا يجوز فيهما إعتاق المدبر وأم الولد. بۇنىڭدا مۇدەببەر قۇل بىلەن ئۇممۇ ۋەلەدنى ئازاد قىلىش جائىز بولمايدۇ. نېمىشقا دېسە، لأن الواجب هو التحرير. چۈنكى ۋاجىپ بولغىنى قۇرئان كەرىمدىكى ئايىتى بويىچە فتحرير رقبة دېگەن كاپپارەتتە ئازاد قىلىشتۇر، تەھرىر. ما هو التحرير دېسە، هو إثبات الحرية بإزالة الرق. تەھرىر دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يەنى بۇنىڭ رىق قۇللۇقىنى زايىل قىلىش بىلەن ئازادلىقنى ئىسپات قىلىش دېگەن گەپ. تەھرىر دېگەن. ئازاد قىلىش دېگەن گەپ ئەمدى. فإذا كان الرق في المكاتب، ئەمدى رىق، قۇللۇق مۇكاتەبتە كامىل بولسا، كان تحريره تحريرا من جميع الوجوه. يەنى مۇكاتەبنى ئازاد قىلىش ھەر جەھەتتىن ئازاد قىلغانلىق بولىدۇ. كامىل تەھرىر بولىدۇ. في المدبر، ئەمدى مۇدەببەر بىلەن ئۇممۇ ۋەلەدتە، لما كان الرق ناقصا. ئەمدى رىق، بۇنىڭكى قۇللۇقى نېمە بولغاندىكىن؟ ناقىس بولغاندىكىن، لا يكون التحرير تحريرا من كل الوجوه. بۇ تەھرىر ھەر ۋەجھىدىن تەھرىر بولماي قالىدۇ. بەلكى بىر ۋەجھىدىن بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇممۇ ۋەلەد بىلەن مۇدەببەرنى ئەگەر بۇ ئازاد قىلمىسىمۇ، خوجايىن ئۆلگەندىن كېيىن ئازادلاپ كېتەتتى. ھە. خوجايىن ئۆلگەندىن كېيىن ئازادلاپ كېتەتتى. ئەمما خوجايىن ئۆلگەندىن كېيىن ئازادلاپ كېتىدىغان ئادەمنى ئازاد قىلغاننىڭ نېمە پايدىسى؟ بۇ چوقۇم ئازاد بولمايدىغان قۇلدىن بىرنى ئازاد قىلىش كېرەك. ئەمدى سىزدە سوئال كېلىشى كېرەك، مۇكاتەبچۇ؟ مۇكاتەبمۇ ئۆزىنىڭكى گەدىنىدىكى قەرزىنى ئۈزسە ئازاد بولاپ كېتىدىغۇ دېسە، ئەگەر ئۈزەلمىسىچۇ؟ ئۈزەلمىسە يەنە نېمە بولىدۇ بۇ؟ يەنە قۇللۇققا ئېلىپ قالىدۇ. ئەسلىدىكى، مەسىلەن، بەلگىلەنگەن مۇددەتتە ئىتتىپاقلاشقان، مەسىلەن، 1 يىلغىچە 100 مىڭ دەرھەم تۆلەپ ئۆزۈمنى ئازاد قىلىمەن دەيدۇ، مەسىلەن. 1 يىلغىچە 100 مىڭ دەرھەم تۆلەمىگەن بولسا قانداق بولىدۇ؟ تاپقان پۇلى ھەممىسى خوجايىننىڭ. بۇ مۇكاتەب يەنە قۇللۇققا يېنىپ قالىدۇ. مۇشۇ جەھەتتىن مۇكاتەبنى، ما جەھەتتىن مۇكاتەبنى كىرگۈزۈۋاتسا، تەھرىرگە بولاۋېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن. دېمەك، ئۇنىڭدا رىق، مۇكاتەبنىكى رەقەبەتەن دېدۇق يەنە. رەقەبىسى كامىل. لېكىن يەدەن بولمىغان بىلەن. ئەمدى ئاۋۇ مۈلۈك مەسىلىسىدە، تەسەررۇپ مەسىلىسىدە ئايرىلدى، ئايرىلدى، باشقا مەسىلىدە ئايرىلدى. دېمەك، ئىككى جەھەتتىن ئايرىلىمىز ئەمدى. بىرىنى، ماۋۇ مۇدەببەر بىلەن ئۇممۇ ۋەلەدنى رىقلىقى ناقىس دېدۇق، رىق، قۇللۇقى. يەنى خوجايىن ئۆلگەندىن كېيىن ئازادلاپ كېتىش جەھەتتىن. ئەمما مۇكاتەب دېگەنچۇ، خوجايىن ئۆلگەندىن كېيىن ئازاد كېتىدىغان، خوجايىن ئۆلگەنگە ئازاد بولاپ كېتىدىغان ئىش يوق. تاكى پۇلنى تاپمىغۇچە. ھەتتا قۇللۇققا يېنىپ قېلىش ئېھتىماللىقىمۇ بار. شۇ سەۋەبتىن بۇنداق بولدى دەيدۇ. ئەمما بېشىدىكى مۇدەببەر بىلەن ئۇممۇ ۋەلەدنى مۈلكى كامىل دېگەن گەپكە مۇدەببەر بىلەن ئۇممۇ ۋەلەدنى ساتالمايدۇ خوجايىنى. ساتالمايدۇ. دېمەك، مەيەردە ساتالمىغانلىقىنىڭ ئۆزى كامىل مۈلۈك ئەمەس دېگەن گەپ چىقتى مەيەردە. دېمەك، ئەسلى قائىدە بويىچە مۇدەببەر بىلەن ئۇممۇ ۋەلەدمۇ بېشىدىكى مەسىلىدە نېمە كىيمەسلىكى كېرەك. مۇكاتەب كىيمىدىغۇ بېشىدىكى مەسىلىدە. كۇللۇ مەملۇكىن لى فەھۇۋە ھۇر دېگەن مەسىلىگە مېنىڭ ئويلىشىمچە ئەمدى بار. ئۇ كىتابتا بۇ يەردە كۆرمىدىم. مېنىڭ ئويلىشىمدا مۇكاتەب بىلەن ئۇممۇ ۋەلەد كىيمەسلىكى كېرەك. نېمىنىڭ ئىچىگە؟ مېنىڭ ھەممە مەملۇك قۇلۇمنىڭ ھەممىسى ئازاد دېگەن مەسىلە ئىچىگە مۇكاتەب، ئۇممۇ ۋەلەد، مۇدەببەر ھەممىسى كىرمەسلىكى كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئازادلاپ كېتىدۇ بۇ. چۈنكى خوجايىن ساتىمەن دەپ ساتالمايدۇ. مۇدەببەر بىلەن ئۇممۇ ۋەلەدنى خوجايىن ساتىمەن دەپ ساتالمايدۇ. ئەمما مېنىڭ ئويلىغىنىم ئەمدى، ئەگەر مۇسەننىپنىڭ يا باشقا كىتابلىرىدا بىر ۋەجىھ يا بىر ئۆزرى بولۇپ قاپ قالسا مۇمكىن. ھازىرچە مېنىڭكى كاللامغا كەلگىنى شۇ. ھە، خوش. ئەمدى ئۈچىنچىسى، قد تدرك الحقيقة بدلالة سياق الكلام. بەزىدە ھەقىقەت كالامنىڭ سىياقىنىڭ دالالىتى بىلەن تەرك ئېتىلىدۇ. قال في السير الكبير، سىيەرىل كەبىردە مۇنداق دېدى: إذا قال المسلم للحربي، مۇسۇلمان ھەربىيگە مۇنداق دېسە، انزل، چۈشكىن دېسە، فنزل، چۈشسە، كان آمنا، ئامان بولىدۇ. ولو قال، ئەگەر ھەربىي مۇنداق دېسە، انزل إن كنت رجلا، ئەگەر ئەركەك بولساڭ چۈشكىن دېسە، فنزل، چۈشسە، لا يكون، بۇ تىنچ ئامان بولمايدۇ. نېمىشقا دېسەڭلار، بۇ يەردە لىھاق، سىباق لىھاق قائىدىسى بويىچە إن كنت رجلا دېگەن سۆزنىڭ ئاياغ تەرىپىگە قارىساق، ئەركەك بولساڭ دېگەن گەپتىن، ھە، بۇ چۈشكىن دېگەن گەپتىن، كېلە ئۇرۇشىمەن دېگەن گەپ چىقىدىكەن، بۇنىڭغا ئامانلىق بەرگەن گەپ چىقمايدىكەن دېگەننى بىلىمىز. قۇرئان كەرىمنىڭمۇ شۇڭا بىر ئايەتنىغىنا ئوقۇپلا ھۆكۈم چىقارسا ئاز ئادەم. چوقۇم سەۋەبى نۇزۇللىرىنى كۆرۈپ، باش ئاياغلىرىنى كۆرۈپ، ھەتتا ئا سۈرىدە مۇنداق ھالەتكە كەلگەن، ما سۈرىدە مۇنداق ھالەتكە كەلگەن دېگەن مۇپەسسىرلەرنىڭ قەۋللىرىگە قاراپ تەپسىر قىلمىساق، قۇرئان كەرىمنى ئازىمىز. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ سىباق لاھاق قائىدىسى بەك مۇھىم قۇرئان كەرىمدە بۇ. فنزل لا يكون آمنا. ولو قال الحربي، ئەمدى بىر ھەربىي كاپىردىن بىرسى الأمان، الأمان دېسە، يەنى الأمانة، الأمان دېگىنى، يەنى أعطوني الأمان، أعطوني الأمان ياكى أريد الأمان دېگەن بولدى. مەن، ماڭا ئامانلىق بېرىڭلار، ماڭا ئامانلىق بېرىڭلار دېسە، فقال المسلم، مۇسۇلمان الأمان، الأمان دېگەن، يەنى أعطيتك الأمان دېگەندەك، مەسىلەن، ساڭا ئامانلىق بەردۇق، ساڭا ئامانلىق بەردىم. أعطيناك الأمان دېگەن بۇ مەنىسى. ئەمدى الأماندىكى پېئلىسى مەھزۇف. كان آمنا. بۇ ھەربىي ئامان بولىدۇ. ولو قال، ئەگەر ئەمدى الأمان دەپ، مۇتلەق الأمان دەپ كەلتۈرمەي، بۇنىڭ يېنىغا گەپ قوشۇپ قويسا، الأمان ستعلم ما تلقى غدا. ئامانلىق، سەن تىنچ ئامانلىق، ئەتە سەن نېمىگە يولۇقىدىغانلىقىڭنى بىلىپ قالىسەن ئەتە. ولا تعجل حتى ترى. كۆرۈپ، ئەتە كۆرگۈلۈكۈڭ بار تېخى. ئەتە كۆرگۈلۈكۈڭنى كۆرىسەن. ئاڭغىچە ئالدىرىماي تۇر. ئەتە كۆرۈپ بولغۇچە ئالدىرىماي تۇر دېگەندەك گەپنى قېتىپ قويسا، شەرت ئەمەس، ما گەپنى دېيىش شەرت ئەمەس. قانداق گەپ قىلسۇن ئىشقىلىپ، يەنى شۇ ئامانلىق بەردىم دېگەن گەپكە نېمە قىلىدىغان، قارىمۇ قارشى كېلىدىغان گەپلەرنى يا ئاشكارا زاھىر قىلسۇن، يا تەھدىت سۈپەتلىك، كىنايە سۈپەتلىك قىلسا، قېتىپلا قويسا، ھۆكۈمنىڭكى مەنىسى، سۆزنىڭكى ھۆكۈمى ئۆزگىرىدۇ. فنزل لا يكون آمنا، چۈشكەن بولسا بۇ ئامان بولمايدۇ. ولو قال، ئەمدى ئەگەر بىر ئادەم يەنە بىر ئادەمگە مۇنداق دېگەن بولسا، اشتري لي جارية لتخدمني، ماڭا سىز، ماڭا بىر خىزمەت قىلىش ئۈچۈن بىر دېدەك سېتىۋېلىڭ دېگەن بولسا، فاشترى العمياء أو الشلة، بىر قارىغۇ ياكى شەللا دېگەن گەپ پالەچ، قولى يا پۇتى ئىشلىمەيدىغان. بىر دېدەكتىن بىرنى سېتىۋالغان بولسا، لا يجوز، جائىز بولمايدۇ. ئەسلى سۆزنىڭ مۇشۇ يەردىكى حقيقة كاملة جارية دېگەن سۆزگىنە بولسا، مەن ئۈچۈن ئەگەر اشتري لي جارية دېگەن بولسا، بۇنىڭغا شەللا، ئەميا نېمە سېتىۋالسا قىلىپ جارىيە نېمە سېتىۋالسا بولاتتى. ئەمما لىھاق، سۆزنىڭ لىھاققا قارايدىغان بولساق، نېمە، لتخدمني دېگەن سۆز بار. ئاندا قارىغۇ ياكى پالەچ دۇكۇر دېگەندەك ئادەملەر خىزمەت قىلالمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ بەيئ جائىز بولمايدۇ. ولو قال، جائىز بولمايدۇ دېگەن گەپ، شۇ ئادەم ئۆزى تۆلەيدۇ يونچۇقىدىن. ۋەكىل نېمە قىلىدۇ؟ يونچۇقىدىن چىقىرىپ تۆلەپ بېرىدۇ، ئامال يوق. ئاندىن. ولو قال، ئەگەر بىر ئادەم مۇنداق دېسە، اشتري لي جارية حتى أطأها. يەنى، ماڭا بىر ۋەتى قىلىش ئۈچۈن بىر دېدەك سېتىۋېلىڭ دېگەن بولسا، فاشترى أخته من الرضاع. شۇنىڭ بىلەن بۇ ۋەكىل ئاشۇ مۇۋەككىلنىڭكى رىدادىن بولغان، ئېمىلداشلىقتىن بولغان قىز قېرىندىشىنى سېتىۋالغان بولسا، لا يكون عن الموكل. بۇ ھەم مۇۋەككىلدىن بولمايدۇ. بۇ سېتىۋېلىش، بۇ شىرا ھەم مۇۋەككىلدىن بولمايدۇ. بەلكى ۋەكىلدىن بولىدۇ. ۋەكىل ئۆزى ئالغان بولىدۇ بۇنى. نېمىگە ئالغان بولمايدۇ؟ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇنىڭكى ئەگەر دېگەن بولسا، اشتري لي جارية دېگەن بولسا بولاتتى، جائىز بولغان بولاتتى. حتى أطأها دېگەندىن كېيىن، يەنى ئۆزىنىڭكى ئېمىلدىشىنى ۋەتى قىلالمايدۇ. وعلى هذا، مۇشۇنىڭغا ئاساسەن قۇلنا دەيمىزكى، يەنى مۇشۇ كالامنىڭ سىياقىنىڭ دالالىتى بىلەن ھەقىقەت تەرك ئېتىلىدۇ دېگەن مۇشۇ ئۇسۇل، مۇشۇ قائىدىگە ئاساسەن دەيمىزكى، في قوله عليه السلام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا دەيمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ إذا وقع الذباب في طعام أحدكم. قاچانكى سىلەرنىڭ بىرىڭلارنىڭكى تائامىغا زۇباب، يەنى چىۋىن چۈشۈپ قالسا، سىلەر نېمە دەيدۇ چىۋىن دېگەننى؟ چىۋىن دەيدۇ. چىۋىن دەيسىلەرمۇ؟ چىۋىن چۈشۈپ قالسا، فامقلوه، ئۇنى چۈكۈرۈڭلار، مۇنداق شۇڭغۇتۇڭلار. فاغمسوه دېگەن بولدى. ثم انقلوه، ئاندىن كېيىن ئۇنى ئېلىۋېتىڭلار، يەنى أخرجوه من الطعام، يەنى ئۇنى ئېلىۋېتىڭلار. فإن في إحدى جناحيه داء. چۈنكى ئۇنىڭ ئىككى قانىتىنىڭ بىرىدە داء دېگەن گەپ كېسەل بار. وفي الأخرى، ئۇ چىۋىننىڭ يەنە بىر قانىتىدا داۋا دېگەن شىپا بار، شىپالىق بار. وإنه، ۋە بۇ چىۋىن، ليقدم الداء على الدواء دېگەن گەپ، كېسەلنى داۋاغا ئىلگىرى قىلىدۇ دېگەن گەپ. چۈشكەن ھامان كېسەل بار قانىتىنى بالدۇر قاچىغا تىقىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىككىنى بىر تىقىۋېتىڭلار، تىقىۋېتىپ ئېلىۋېتىڭلار دېدى. خوش، ئەمدى ھازىر مەن تاماق يەپ تۇردۇم. تامىقىمغا چىۋىن چۈشتى. چىۋىن چۈشكەن ھامان مۇشۇ چىۋىننى ئەگەر چۈكەمەي ئېلىۋەتسەم، مەن گۇناھكار بولامدىمەن دېگەن گەپ. هل المقل واجب أم لا؟ لأن الأمر للوجوب. ئەمرنىڭ ھەقىقەت مەنىسى ۋۇجۇب. ئەمر ئەمدى. بۇنىڭ ھۆكمى قانداق بولىدۇ دېسە، مۇشۇ ئۇسۇل ئارقىلىق تاپىلغان گەپ. دل سياق الكلام. ئەمدى مۇشۇ كالامنىڭكى سىياقىغا قارايدىغان بولساق، ئەمرنىڭكى ئۆزىدىن ئەمەس، ئەمرنىڭكى سىياقىغا قارايدىغان بولساق، على أن المقل لدفع الأذى عنا. يەنى بۇ يەردىكى مەقىل، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ امقلوه، فامقلوه دېگەن بۇ ئەمر، ئەمرىسى بىزدىن ئەزىيەتنى چېكىندۈرۈش ئۈچۈن. بىزدىن ئەزىيەتنى چېكىندۈرۈش ئۈچۈندۇر. لا لأمر تعبدي حقا للشرع. شەرىئەتنىڭ ھەققى بولغان بىر ئىبادەتكە ئائىت بىر ئەمر ئىش ئۈچۈن ئەمەس. فلا يكون للإيجاب. ئانداق بولغاندىكىن بۇ ئىجاب ئۈچۈن بولمايدۇ. فلا يكون للإيجاب. بۇ ئىجاب ئۈچۈن بولمايدۇ، بەلكى للاستحباب يەنى. يەنى قاچانكى بىر قائىدىنى بىلىۋالىڭلار. يەنى بۇ ئەمر ئەسلى، ئەمرنىڭ ئەسلى ھەقىقەت مەنىسى ۋۇجۇب، للوجوب. بۇ يەردىكى مەنىسى ئەمدى أمر شفقة ورحمة. أمر شفقة ورحمة. چۈنكى بۇنىڭ مەنپەئەتى بىزگە قايتىپ كېلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ بىزنىڭ ھەققىمىزگە قاراپ ئېيتىلغان سۆز بولىدۇ، شەرىئەتنىڭ ھەققىدە ئەمەس. قاچان ئەمر شەرىئەتنىڭ ھەققىدە بولىدىكەن، بۇنىڭ مەنىسى ۋاجىپ. قاچان شەرىئەتنىڭ مەنىسىدە ئەمەس، بىزنىڭكى مەنپەئەتىمىزگە يا باشقا ئىشلار ئارىلىشىپ قالسا، ئۇ چاغدا ۋاجىپتىن باشقا مەنە ئېيتىلىدۇ. بۇ يەردىكى ئەمرنىڭ مەنىسى أمر رحمة وشفقة. يەنى بىز ئۈچۈن مۇنداق بىر كۆڭۈل بۆلۈپ ئېيتىلغان سۆز. يەنى دېمەك، بۇنى ئەڭ يۇقىرى بولغاندا ئىستىھباب، ھەتتاكى ئىستىھباب ھەم دېيىلمەيدۇ. نېمىشقا؟ بۇ شەرىئەتنىڭ ھۆكمىگە قاتارىغا كىرمەيدۇ بۇ يەردىكى بۇ بۇيرۇق دەيدۇ. چۈنكى مانا شۇ ھەدىستىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى خورمىلارنى ئۇلاشنى توسقان ھەدىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام خورمىلارنى ئۇلاشنى توسقان. ئۇنىڭدىن كېيىن ساھابىلار خورمىلارنى ئۇلىماي، زىرائەت كاملاپ كەتكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شىكايەت قىلىپ كەلگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن سىلەرنىڭ ئاخىرەتلىك ئىشقا بۇيرۇسام تۇتۇڭلار، بۇ دۇنيالىق ئىشقا بۇيرۇسام، مەنمۇ سىلەردەك بىر ئىنسان، خاتالىشىمەن. خالىساڭلار تۇتۇڭلار، خالىمىساڭلار تۇتماڭلار دېگەنمەن دېدى. سۆزلىگەن بۇخارىنىڭ ھەدىسى. شۇنىڭ ئۈچۈن قاچانكى ئەمىر مۇشۇ دۇنيالىق ئىشنى، ياكى دوختۇرنىڭ ئىشىدەك، دارى، داۋا دېگەندەك مۇنداق ئىشلار ھەققىدە بولۇپ قاپ قالسا، يەنى بۇنىڭدا ئىختىيارلىق بار. گۇناھكار بولمايدۇ، ئەگەر بۇنى قىلمىغان ئادەم دېمەكچى. وقوله تعالى، ئاللا تائالانىڭ قەۋلى، إنما الصدقات للفقراء. ئاللا تائالانىڭ ما قەۋلى. سەدىقە دېگەن پېقىرنىڭ ھەققى دېگەن. عقب قوله تعالى، ئاللا تائالانىڭ، ومنهم من يلمزك في الصدقات. ئۇلارنىڭ ئىچىدىن سىزگە سەدىقات ھەققىدە تاپا تەنە قىلىدىغانلار، سىزنى ئەيىبلايدىغانلار بار. دېگەن ما قەۋلى يدل على أن ذكر الأصناف، شۇنىڭغا دالالەت قىلىدۇكى، بۇ يەردىكى بۇ ئەسنافلارنى، يەنى سەككىز مەشرەپنى زىكىر قىلىش، لقطع طمعهم من الصدقات، ئۇلارنىڭ سەدىقاتتىن بولغان تەمەسىنى ئۈزۈۋېتىش ئۈچۈندۇر. قانداق قىلىش؟ ببيان المصارف لها، بۇ سەدىقاتلارنىڭ مەسرەپلىرىنى بايان قىلىش بىلەن. دېمەك، بۇ يەردىكى، شۇڭا بىز سەۋەبى نۇزۇل بەك مۇھىم دەيمىز يەنە. ئايەتنىڭ سىباق، لاھاق، ئۇنىڭ كەينىدىن سەۋەبى نۇزۇل بەك مۇھىم بولۇشىغا سەۋەب، إنما الصدقات للفقراء دەپ كەلگەن مەسرەپ نېمە ئۈچۈن كەلگەن دېسە، ئاۋۇ كاپىرلار، مۇناپىقلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سەدىقات ھەققىدە، پالانچىغا بەردى، بىزگە بەرمىدى، پۇستانچىغا بەردى، بىزگە بەرمىدى دەپ ئەيىبلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. پالانىغا جىق بېرىۋاتىدۇ دەپ ئەيىبلەۋاتقاندىكىن، شۇلارنىڭ ئەيىبىغا، إنما الصدقات للفقراء والمساكين. سەدىقە دېگەن پېقىرنىڭ، مىسكىننىڭ دەپ يەتتە خىل مەسرەپ، سەككىز خىل مەسرەپنى بايان قىلىپ بەردى. نېمە دەپ؟ ئاھالىنىڭ تەمەسىنى، بىزگىمۇ بىر كېلىپ قالارمىكىن؟ بۇنداق بىر غەللە چىقارساق، پىتنە چىقارساق، بىزگىمۇ سەدىقە كېلىپ قالارمىكىن دېگەن تەمەسىنى ئۈزۈۋېتىش ئۈچۈن نازىل بولغان. نەس مۇشۇ. سيق الكلام لأجله، نەس. دېمەك، مۇشۇ يەرلەرنى سۆزلىشى ئاۋۇ نەسنىڭ كەينىگە كەلگەنلىكى مۇشۇنىڭ ئالاقىسى بار بولۇشى مۇمكىن. سيق الكلام لأجله دېدۇققۇ نەس دېگەننى. ئەمدى ئانداق بولغاندىكەن، فلا يتوقف الخروج عن العهدة على الأداء إلى الكل. دېمەك، مانا بۇ يەردە نەس دېمەكچىكەن بۇ يەردە مۇسەننىپ. نەس ماۋۇ. بۇ ئايەتنىڭ نەس، لماذا سيق الكلام دېسە، بۇنىڭكى ئاساسىي سەۋەبى، مەقسەت، بۇ سەككىز مەسرەپنى بايان قىلىشتىكى مەقسەت، ئاساسىي مەقسەت نېمە دېسە، ئاساسىي مەقسەت شۇ باشقىلارنىڭكى، زاكاتنىڭ مەسرىپى بولمىغان ئادەملەرنىڭكى تەمەسىنى ئۈزۈۋېتىش ئۈچۈن ئىدى. ئەمدى ئانداق بولغاندىكىن، فلا يتوقف الخروج عن العهدة على الأداء إلى الكل. يەنى سەدىقات ئادا قىلىشتىن ئىبارەت مەسئۇلىيەت، ئۆھدە دېگەن مەسئۇلىيەت. سەدىقىنى گەدىنىدىن، زىممىسىدىن ئادا قىلىشتىن ئىبارەت مەسئۇلىيەتتىن چىقىش، مەسئۇلىيەتتىن چىقىش، فلا يتوقف على الأداء إلى الكل دېگەن ھەممىسىگە، مۇشۇ سەككىز مەسرەپنىڭ ھەممىسىگە ئادا قىلىشقا قاراشلىق بولاپ قالمايدۇ. ئۇنىڭ قاراپ توختاپ تۇرمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ يەنى، دېمەك، شاپىي مەزھىپىدەك، شاپىي مەزھىپى نېمە دەيدۇ؟ چوقۇم سەككىز مەزھەپنىڭ ھەممىسىگە بېرىش كېرەك دەيدۇ. ھەنەپىي مەزھىپىدە يوق. بىرىنىڭغا بەرسەڭلىمۇ بولىدۇ. نېمىشقا دېسە، بىز سىياقىل كالامدىن شۇنى بىلدۇقكى، بۇ يەردىكى بۇ ئاللا تائالانىڭ مەزھەپلەرنى بايان قىلىشى، مۇشۇ سەككىز خىل مەزھەپ، مۇشۇ زاكاتنى مۇشۇ مەزھەپنىڭ ھەممىسىگە بېرىسەن دېيىش ئەمەس مەقسىتى. ھەممىسىگە بېرىسەن دېيىش ئەمەس، بەلكى شۇلارنىڭ بىرىگە بەرسەڭ، مۇشۇ مەزھەپ، زاكات توغرا كېلىدىغان ئورۇنلار مۇشۇلار. ئاۋۇلار ئەمەس. ئاۋۇ مۇناپىقلار ئەمەس. غەللە چىقارغانلار ئەمەس. ساڭا سەدىقات ھەققىدە ساڭا تاپا تەنە قىلغانلار ئەمەس. ماۋۇلار دېمەكچى. ئانداق بولغاندىكىن بۇلارنىڭ قانىغا بەرسەڭ بولىدۇ. يەنى ئاساسىي مەقسەت، ئاشۇ زاكات دۇرۇس كەلمەيدىغان ئادەمگە بەرمىسەڭ، زاكات دۇرۇس كېلىدىغان ئادەمگە بەرسەڭ بولدى، يەنى بولدى. شۇڭا ھەممىسىگە بېرىش شەرت ئەمەس. قانى بىر قىسمىغا بەرسە بولىدۇ. تۆتىنچىسى، قد تترك الحقيقة بدلالة من قبل المتكلم. ھەقىقەت مۇتەكەللىم تەرىپىدىن بولغان دالالەت بىلەن بەزىدە تەرك ئېتىلىدۇ. بۇنىڭ مىسالى ئاللا تائالانىڭ قەۋلى، فمن شاء فليؤمن ومن شاء فليكفر. خالىغانلار ئىمان ئېيتسۇن، خالىغانلار كاپىر بولسۇن دېگەن قەۋلى. وذلك، ئەنە شۇ، لأن الله تعالى، چۈنكى ئاللا تائالا ھەكىمدۇر. والكفر قبيح، كۇفر دېگەن قەبىھتۇر. والحكيم، ھەكىم دېگەن لا يأمر به دېگەن قەبىھكە بۇيرۇمايدۇ. فيترك دلالة اللفظ على الأمر بحكمة الآمر. ئانداق بولغاندىكىن بۇ لەپىزنىڭ ئەمرگە بولغان دالالىتى، يەنى ۋۇجۇدلۇققا بولغان دالالىتى بحكمة الآمر، بۇيرۇغۇچىنىڭ ھېكمەتلىك ئىكەنلىكى بىلەن تەرك ئېتىلىدۇ. وعلى هذا قلنا، مۇشۇنىڭغا ئاساسەن دەيمىزكى، إذا وكل بشراء اللحم، بىر ئادەم بىر گۆش سېتىۋېلىشقا ۋەكىل قىلسا، فإن كان مسافرا، بۇ ئادەم ئەگەر مۇساپىر بولسا، نزل على الطريق، يەنى يول ئۈستىدە چۈشكەن بىر مۇساپىر بولسا، ئۆتەڭدە چۈشكەن، فهو على المطبوخ، بۇ ۋاكالەت بۇ ئادەمنىڭ تەۋكىلۇھۇ، يەنى بۇ ئادەمنىڭ ۋەكىل قىلىشى، ئەلەل مەتبۇخ، يا سۇدا پىشۇرۇلغان، ئەۋ ئەلەل مەشۋى، يا كاۋاپ قىلىنغان گۆشقا ماڭىدۇ. سەپەردە تۇرۇپ، بىز بىر ئادەمگە پۇل بېرىپ، ماڭا بىر گۆش ئەكەپ بېرىڭە دەپ بەرسەك، ئەسلى گۆش ئەكەپ بېرىڭ دېگەن گەپ ئەسلى ھەقىقەت مەنىسى ئام. ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن بىز سەپەردە بولغانلىقىمىز ئۈچۈن بىزنىڭكى ئوچاق، گاز ئوچاق، ئۇ بۇ قازان بىر نەرسە يوق. بىزگە لازىم بولغىنى نەق مەيداندا يېگىلىدىغان پىششىق گۆش. پىششىق گۆشكە ماڭىدۇ. ۋە ئىن كانە ساھىبۇ مەنزىل. ئەمدى ئەگەر بۇ ئۆيدە تۇرۇۋاتقان مۇقىم ئادەم بولسا، فەھۇۋە ئەلەن نەي دېگەن گەپ، بۇ خام گۆشكە ماڭىدۇ. يەنى پىششىق گۆشكە ئەمەس. چۈنكى خام ئۆيدىكى ئادەم دېگەن ئۆزى پىشۇرۇپ يەيدۇ. ۋە مىن ھازەن نەۋ يەمىنۇل فەۋر. مۇشۇ تۈرگە تەۋە بۇ، يەنى يەمىنۇل فەۋر ھەم مۇشۇ تۈرگە تەۋە. بىزدە يەمىنۇل فەۋر دەپ بىر يەمىن بار. يەمىنۇل فەۋر دېگەن گەپ، مەسىلەن، بىر ئادەم، بىر ئايال كىشى بىلەن ئېرى سوقۇشۇپ قېلىپ، ئايال كىشى تالاق چېتىلىپ قاپسا، ئەر كىشى، ئەگەر ھازىرچە كەتسەڭ سەن تالاق دېگەن بولسا، مۇشۇ يەمىنۇل فەۋر بولىدۇ. ئەگەر شۇ ئايال شۇ ۋاقتىدا چىقىپ كەتسە، تالاق بولىدۇ. ئەگەر چىقىپ كەتمىسە، كېيىن چىقىپ كەتسە تالاق بولمايدۇ. شۇنىڭ مەنىسى ئەنتى تالىق، ئىن خەرەجتى ئەنتى تالىق دېسە، مەسىلەن، بۇنىڭ مەنىسى نېمە بولىدۇ؟ ئىن خەرەجتىل ئان. ئىن خەرەجتىل ئان ئەنتى تالىق دېگەن بولىدۇ. بۇنىڭكى لەفزۇھۇ مۇئەببەد، مەناھۇ مۇئەققەت. شۇنىڭغا يەمىنۇل فەۋر، ما ھۇۋە يەمىنۇل فەۋر دېسە، لەفزۇھۇ مۇئەببەد، مەناھۇ مۇئەققەت. ھازا ھۇۋە يەمىنۇل فەۋر. دەرھال قەسەم دېگەن بولىدۇ، دەرھال قەسەم. نېمە دېگەن گەپ دېسە، يەنە نېمە دېگەن؟ مىسالۇ، بۇنىڭ مىسالى، ئىزا قالە، بىر ئادەم مۇنداق دېسە، تەئال تەغەددە مەئى. كەل، مەن بىلەن بىللە ناشتىلىق قىل. تەغەددە دېگەن گەپ، يەنى ناشتا. ناشتا نېمە دەيسىلەر؟ ئەتىگەنلىك تاماق. Завтрак. Завтрак؟ يېتەمەين تاماق. ھە، شۇ ئەتىگەنلىك تاماقنى ھازىر مەن غەدا دەپ قويسا، ھازىر نېمە دەيدۇ؟ غەدا دېگەن ھازىر چۈشلۈك تاماق دېگەن بولدى ھازىرقى ماتىلدا. لېكىن قەدىمكى توغرا تىلدا، يەنى، تائامۇس ساباھ ئىلا نىسفىن ناھار يۇسەمما غەدائەن. ئەمدى ئىلا نىسفىن ناھار. نىسفىن ناھارنى دەپ كەتسە، ئۇ چاغدا ئەشا بولاپ قالىدۇ. ئۇ چاغدا. تەغەددى مەئى، يەنى كەلگىن مەن بىلەن بىللە ناشتا قىل دېسە، فەقالە، ئۇ ئادەم، ۋاللاھى لا ئەتەغەددا دېسە، ئاللا بىلەن قەسەم، مەن ناشتىلىق قىلمايمەن دېسە، يەنسەرىفۇ زالىكە ئىلەل غەدائىل مەدئۇ ئىلەيھ. يەنى ئاشۇ قەسەم چاقىرىلغان ناشتىغا قايتىدۇ. ھەتتا لەۋ تەغەددا بەئدە زالىكە فى مەنزىلىھى مەئەھ. ھەتتا ئاشۇنىڭدىن كېيىن شۇ چاقىرىلغان ئادەمنىڭ مەنزىلىدە شۇ چاقىرغۇچى بىلەن بىللە ناشتا قىلسا، ياكى مەئە غەيرىھى، چاقىرغۇچىدىن باشقا ئادەم بىلەن بىللە ناشتا قىلسا، فى زالىكەل يەۋم، ئاشۇ كۈندە، لا يەھنەس، قەسىمى بۇزۇلمايدۇ، ھانىسى بولمايدۇ. دېمەك، يەنى مەن ناشتا قىلمايمەن، بۇ ئادەم كېلە ناشتا قىلايلى دېسە، ۋاللاھى لا ئەتەغەددا دېسە، لا ئەتەغەددا مەئەكەل ئان دېگەن بولىدۇ مەنىسى. مەنىسى، لا ئەتەغەددا مەئەكەل ئان. سەن بىلەن ھازىر ناشتا قىلمايمەن دېگەندىكىن، ئەگەر ھازىر ئەمەس، بىر سائەتتىن كېيىن ناشتا قىلسا، قەسىم ھانىسى بولمايدۇ. ئەگەر ئاشۇ ئادەم بىلەن ئەمەس، باشقا ئادەم بىلەن ناشتا قىلسا، قەسىم ھانىسى بولمايدۇ. مانا مۇشۇ يەردىمۇ مانا مۇتلەق، لا ئەتەغەددا دېگەن گەپ مۇتلەق. يەنى ناشتا قىلمايمەن دېگەن گەپ، ناشتا قىلسا قەسىم ھانىسى بولىدۇ. لېكىن ھەقىقەت نېمە قىلدى؟ ھەقىقەت كامىلە ئىرادە قىلىنماي بۇ يەردىن ھەقىقەت قاسىرە نېمە قىلىندى؟ ئىرادە قىلىندى. نېمە بىلەن، نېمە سەۋەبتىن دېسە، ماۋۇ قايسى بابتىن بولدى بۇ؟ مۇتەكەللىمنىڭكى ھالىغا قاراپ تۇرۇپ قىلىنغان ھۆكۈم. وكذا إذا قامت المرأة تريد الخروج. شۇنىڭدەك بىر ئايال كىشى تالاغا چىقماقچى بولسا، فقال الزوج، ئېرى، إن خرجت فأنت كذا. ئەگەر چىقىپ قالساڭ سەن مۇنداق، يەنى سەن تالاق دېگەندەك گەپ قىلسا، كان الحكم مقصورا على الحال. بۇ ھۆكۈم شۇ ھالەتكە خاسلىنىپ قالىدۇ. مەقسۇرەن دېگەن شۇ ھالەتكە چەكلىنىپ قالىدۇ. حتى لو خرجت، ھەتتا بۇ ئايال، بعد ذلك، ئاشۇندىن كېيىن تالاق چىقىپ كەتسە، لا يحنث. قەسىم ھانىسى بولمايدۇ، قەسەم ئىچكەن ئادەمنىڭ. تالاق، تالاق بولمايدۇ، قەسىم ھانىسى بولمايدۇ. والخامس، بەشىنچى تۈرى، قد تدرك الحقيقة بدلالة محل الكلام. بەزىدە ھەقىقەت شۇ كالامنىڭ مەھەللىسىنىڭ دالالىتى بىلەن ھەقىقەت تەرك ئېتىلىدۇ. بأن كان المحل، قانداق دېسە، مەسىلەن، محل لا يقبل حقيقة اللفظ. شۇ مەھەل، كالامنىڭ ئورنى لەپزنىڭ ھەقىقىتىنى قوبۇل قىلمايدۇ. ومثاله، ئۇنىڭ مىسالى، انعقاد نكاح الحرة دېگەن ئازاد ئايالنىڭ نىكاھىنىڭ چىگىلىشى، بلفظ البيع والهبة والتمليك والصدقة. يەنى بەي لەپزى بىلەن، مەسىلەن، بعت نفسي منك دېگەندەك. ھىبە لەپزى بىلەن، مەسىلەن، ھبت لك نفسي دېگەندەك. والتمليك، ملكت نفسي لك دېگەندەك. والصدقة، مەسىلەن، تصدقت لك نفسي دېگەندەك گەپلەر بىلەن ئازاد ئايالنىڭكى نىكاھى چىگىلىدۇ. بۇ يەردىمۇ ھەقىقەت ئىرادە قىلىنمايدۇ. ھەقىقەت ئىئادە قىلىنمايدۇ، ئەمدى بۇ يەرگە كەلگەندە بىزنىڭكى مەجازغا ئايلىنىپ قالىدۇ. بۇ يەردە مۇسەننىپمۇ ھازىر نېمە دېمەيدۇ مانا؟ ھەقىقەتكە قاسىل دېمەيدۇ ھازىر. ئەمدى مەجبۇرىي نېمە دەيدۇ؟ مەجاز دەيدۇ. مەجاز دېيىش كېرەك. وقوله لعبده. ۋە خوجايىننىڭ سۆزى، مەسىلەن، لعبده، ئۆزىنىڭكى قۇلىغا. وهو معروف النسب. نەسىبى مەرۇپ بولغان، من غيره، خوجايىننىڭ غەيرىدىن بولغان، وهو معروف النسب من غيره. خوجايىندىن ئەمەس، باشقا بىر ئادەمنىڭ نەسىبى مەلۇم بولغان بىر قۇلغا، هذا ابني دەپتۇ بىر. ما مېنىڭ قۇلۇم دەپتۇ. يەنى ما مېنىڭ ئوغلۇم دەپتۇ. وكذا إذا قال لعبده، ۋە شۇنىڭدەك ئۆزىنىڭكى خوجايىنىغا، وهو أكبر سنا من المولى. خوجايىندىن يېشى چوڭراق بولغان بىر قۇلىغا، هذا ابني، ما مېنىڭ ئوغلۇم دەپتۇ. كان مجازا. بۇ مەجاز بولىدۇ. عن العتق. ئازاد قىلىشتىن مەجاز بولىدۇ. ئەبى ھەنىپە رەھىمەھۇللاھنىڭ كۆز قارىشىدا. ئەمما ئاخىرى كەلگەندە مەجاز دەپ قالىدۇ ئەمدى. يەنە مەدە ئامال بولمىغاندىكىن مەجاز دەيدۇ ئەمدى. ھە، شۇ مۇھەققىق ئۆلىمالار بۇ ھەممىسى باشتىن تارتىپ ھەممىنى مەجاز دەپ كېلىدۇ. ھە، مۇسەننىپ يەردە بىردەم ھەقىقىي قاسىل دەپ بېقىپ، بىردەم ئوخشىمىغاندا مەجازغا گەپ قويدى. ھە، كان مەجاز، بۇ مەجاز بولىدۇ. ئەبى ھەنىپە رەزىياللاھۇ ئەنھۇ كۆز قارىشىدا خلافا لهما، ئەبۇ يۈسۈف بىلەن ئىمام مۇھەممەد رەھىمۇللاھقا خىلاپ ھالدا. بناء على ما ذكرنا. يەنى بىز بېشىدا سۆزلەپ ئۆتتۇق. ئۇلام بەك بېشىدا سۆزلەپ ئۆتكەن قائىدىگە ئاساسەن دەيدۇ. تەپسىلىي سۆزلەپ ئولتۇرمايمىز دەيدۇ. يەنى أن المجاز خلف عن الحقيقة في حق اللفظ عنده. يەنى ئىمام ئەزەمنىڭ كۆز قارىشىدا مەجاز ھەقىقەتتىن خەلەپ بولىدۇ. في حق اللفظ. بەس لەپزنىڭ ھەققىدە. شۇ سۆز. شۇ سۆز ئەرەب تىلى قائىدىسىگە ئۇيغۇن بولسا، ھۆكۈم چىقىۋېرىدۇ. دەيدۇ ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە. وفي حق الحكم عندهما. ئىككى ساھىبەين نېمە دەيدۇ؟ ياق. سۆز ئۇ مانداق بولغانغا يەتمەيدۇ، چوقۇم ھۆكۈم چىقىرالىساق بولىدۇ. ئەمەلىيەتتە شۇ سۆزدىن بىز ھۆكۈم چىقىرالايدىغان سۆز بولسا ھەقىقەت، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ مەجازلىقىغا ھۆكۈم چىقىرالايمىز. بۇ نېمە دېگەن گەپ دېسەڭ، بىز تەپسىلىي چۈشەندۈرگەن ئىلگىرىكى دەرستە. يۇتۇبتا بار. كۆرسەڭلار بولىدۇ. لېكىن سىلەرگە قىسقىچە چۈشەندۈرۈپ بېرەي. مەسىلەن، بىر خوجايىن بىردەم ئۆزىدىن يېشى چوڭ ئادەمدىن بىرىنىڭغا، يېشى چوڭ ئادەمگە، مەسىلەن، خوجايىننىڭ يېشى 30 ياش. قۇل، خوجايىننىڭ بىر قۇلى بار، 40 ياش. 40 ياش ئادەمگە قوپاقلام، هذا ابني دەپتۇ. هذا ابني، بۇ مېنىڭ ئوغلۇم دېگەن بولسا، ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە نېمە دەيدۇ؟ بۇ قۇل ئازاد بولىدۇ. بۇ مەجاز. نېمە ئۈچۈن دېسە، هذا مۇبتىدا، ابني خەبەر. بۇ مېنىڭ ئوغلۇم دېگەن گەپ بولغاندىكىن، دېمەك، بۇ ئىسناد، مۇسنەد، مۇسنەد ئىلەيھى بولدى، ھۆكۈم قىلدى. بۇ مېنىڭ ئوغلۇم دېگەن گەپ لۇغەت جەھەتتىن توغرا. بۇنىڭ نىيىتى ئازاد قىلىش. ئانداق بولغاندىكىن، بۇ گەپ ئازاد قىلىش دېگەن گەپ ئەرەبچە ئۇدۇل كەلمەيدىغان بىر گەپنى قىلمىدى. ئەرەبچە توغرا بولدى. شۇڭا بۇنى بىز نېمە قىلىپ، مۇشۇ توغرا بولغان گەپنى ئازاد قىلىشتىن مەجاز قىلالايمىز دەيدۇ ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە. نېمە ئۈچۈن؟ ئەبۇ يۈسۈف بىلەن ئىمام مۇھەممەد رەھىمەھۇللا ياق. چوقۇم بۇ، بىز بۇنى مەجازغا ئۆرۈش ئۈچۈن ھەقىقەت مەنىسىنى ئىرادە قىلىش، بىر تەسەۋۋۇر قىلغىلى بولىدىغان بىر ئىش بولۇشى كېرەك. تەسەۋۋۇر قىلغىلى بولىدىغان. ھۆكۈمنى تەسەۋۋۇر قىلالايدىغان. مەسىلەن، ئەمەلىيەتتە بىر ئادەم بىر ئادەمگە «ما مېنىڭ ئوغلۇم» دېگەن بولسا، بۇنىڭغا بىز تەستىقلاش ئۈچۈن بۇنىڭكى مەرۇپ بولمىغان بىر نېمە، ھېلىقى باشقىدىن مەرۇپ بولغان بىر نەرسە بولماسلىقى كېرەك. دادىسىنىڭ كىملىكىنى ھەممە ئادەم بىلىدىغان ئادەم بولماسلىقى كېرەك. ئۇندىن كېيىن مۇشۇ ئادەمنىڭ ئوخشىشىغا مۇنداق بىر تۇغۇلىدىغان، مەسىلەن، ئەڭ ئازى بىر 15 ياش، مەسىلەن. قىرغىزىستاندا 15 ياش، 15 ياش توي قىلامدا؟ 18. ھە، 15 دەپ قويايلى ئەمدى. مەسىلەن، 15 ياش كەلگەندە خوتۇنلىنىش مۇمكىن. 15 ياش پەرقلىنىش كېرەك. ئانچە بولغاندا، ما ئوغلۇم دېگەن گەپكە ئىشىنىمىز. لېكىن بىز يېشى تەڭ ئادەمنى، يېشى چوڭ ئەمەس، تەڭ ئادەمنى بالام دېسە ئىشەنمەيمىز. ئانداق بولغاندىن كېيىن ئەمەلىيەتتىن ھەقىقەتنى تەسەۋۋۇر قىلغىلى بولمىغان يەردە، بۇنىڭغا مەجازنى نېمە قىلغىلى بولمايدۇ؟ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ دەيدۇ كىم؟ ئىمام ئەبۇ يۈسۈف، ئىمام مۇھەممەد رەھىمەھۇللا. ئەمما ئىمام ئەزەمچۇ ياق. بۇ بىز مەجاز دېدۇقما بۇنى؟ مەجاز دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇنىڭكى ھەقىقىتى تەسەۋۋۇر قىلغىلى بولامدۇ؟ بولمامدۇ؟ بۇنىڭغا قاراپ ئولتۇرمايمىز. ئاشۇ لەپزنىڭ ئۆزى. سۆزنىڭ مەنىسىگە قارىمايمىز، ھۆكۈمىگە قارىمايمىز. لەپزنىڭ ئۆزى توغرا بولسا، مەجاز ئالساق بولۇۋېرىدۇ. ئۇنى، چۈنكى مەجاز دېگەن مىڭلا قىلسا، ئۇندا ھەقىقەت ئىرادە قىلىنمايدۇ. ئاندىن ھەقىقەت ئىرادە قىلىنمايدىغان سۆز بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ھەقىقىتى ئىرادە قىلىش مۇمكىن بولسا، ئاندىن مەجاز قىلىمىز دەپ ئولتۇرۇش بۇ بىر تەكەللۇپ بولىدۇ، دەيدۇ. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزنىڭكى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئاساسىي خۇلاسىمىز نېمە بولدى؟ دېمەك، ھەقىقە بەزى شۇ بەش خىل ئەھۋالدا تەرك ئېتىلىدىكەن. بەش خىل ئەھۋال تەرك ئېتىلىدىكەن. بىرى، نېمە بولىدىكەن؟ دالالەتۇل ئۆرف بىلەن تەرك ئېتىلىدىكەن. ئىككىنچىسى، سۆزنىڭ ئۆزىدىكى، سۆزنىڭ قۇرۇلمىسىدىكى، مەملۇك دېگەندەك سۆزنىڭ قۇرۇلمىسىدىكى مەنىلەردىن تەرك ئېتىلىدىكەن. ئۈچىنچىسى، سۆزنىڭ سىياقىغا قاراپ تەرك ئېتىلىدىكەن. تۆتىنچىسى، مۇتەكەللىمنىڭ ئەھۋالىغا، سۈپىتىگە قاراپ تۇرۇپ تەرك ئېتىلىدىكەن. بەشىنچىسى، شۇ كالامنىڭ ئورنىغا، كالامنىڭ مەھەللى، كالام چۈشىدىغان ئورۇن شۇ جايىدا چۈشەمدۇ، چۈشمەمدۇ؟ شۇنىڭغا قاراپ تۇرۇپ تەرك ئېتىلىدىكەن. مۇسەننىپنىڭكى ئىستىلاھىغا قارىتا ھەقىقە سۆز پەقەت مەجازغا قايتىشى شەرت ئەمەس. بەزىدە ھەقىقە كامىلەدىن ھەقىقە قاسىرەغا قايتسىمۇ بولىدۇ، دەپ ئايرىپ بولغاندىن كېيىن ئاخىرىدا يەنە مەجازغا قايتىپ كەلدى. دېمەك، ئاساسەن ئېلىپ ئېيتقاندا، تەھقىقلانغان سۆز، يەنى سۆزنىڭ مەجازغا قايتىدۇ، ھەممىسى مەجاز بولىدۇ. ئەمدى مۇشۇ سەدرۇش شەرىئە رەھىمەھۇللا مۇشۇنى ئۆزىنىڭ كىتابىدا ئىككى يەردە بايان قىلغان. بىرىنى تەخسىسۇل ئام ئەلا بەزى ئەفرادىھى دېگەن، ئامنى ئۆزىنىڭكى بەزى پەردلىرىگە خاسلاش دېگەن بۆلەكتە بايان قىلغان. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرىنى شۇ مەجاز بابىدا بايان قىلغان. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئىككى تەرەپكىلا ئايرىۋېتىش مۇمكىن. ئىككى تەرەپكە ئايرىۋېتىش ھەم مۇمكىن. شۇنى دېمەك، بۇ يەرگە دەرسىمىزنىڭ خۇلاسىسى مۇشۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. برحمتك يا أرحم الراحمين.